أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الفصل الثاني. عن طلحة بن عبيد الله رضي الله تعالى عنه أن النبي صلى الله عليه وسلم كان إذا رأى الهلال. ئەمدى ئىككىنچى پەسىل. تەلھەت ئىبنى ئۇبەيدۇللا رازىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندىكى، شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتتى. قاچانكى بىر ھىلال ئاينى كۆرسە، دەيتتى، دەيدۇ ئەمدى. بىز ئەمدى مىشكاتۇل مەسابىھ دېگەن كىتابنىڭكى كىتابۇ ئەسمائىللاھىل ھۇسنا دېگەن بىر چوڭ مەۋزۇ بولغان كىتابنىڭ بابۇ دەئۋات فىل ئەۋقات دېگەن مۇشۇ بابقا كەلگەنتۇق. يەنى بىر ئادەمگە قانداق بىر ئەھۋال، يەنى ئۆزگىرىش، بىر ئەھۋاللار يۈز بەرسە، شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مانا قانداق دۇئانى، قانداق زىكىر تەسبىھنى ئوقۇيدۇ؟ مانا بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مانا نېمە دېگەن، دېگەن مەزمۇندىكى بىر كىتابقا، يەنى بابقا كەلگەن. مانا ئالدىنقى بابتا، ئالدىنقى مانا پەسىلدە بۇ توغرۇلۇق پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىنغان ئىمامى بۇخارىي ۋە ئىمام مۇسلىمنىڭكى ھەدىسلىرىنى ئاساس بۇ مەزمۇندىكى ھەدىس مانا دېيىلگەن بولدى. ئەمدى ئىككىنچى پەسىلگە كەلدۇق. ئىككىنچى پەسىل، مانا بۇ ئىمام بەغۋى رەھمەتۇللا ئەلەيھىنىڭكى دېگىنىدەك، سەھىھ بۇخارىي، سەھىھ مۇسلىمدىن باشقا بولغان سۈنەن كىتابلىرىدا رىۋايەت قىلىنغان ھەدىسنى مانا كەلتۈرىمەن دېگەنتى كىتابنىڭكى بېشىدا. ھازىر ئەمدى شۇ ئىككىنچى پەسىلگە كەلدۇق ئەمدى. ئىككىنچى بۆلۈم، يەنى ئىككىنچى قىسىم دېسەكمۇ بولىدۇ. ئەمدى بۇ ئىككىنچى پەسىلدە تەلھەت ئىبنى ئۇبەيدۇللا دېگەن مانا ساھابىدىن رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بېرىتتى قاچانكى كۆرسە، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھىلالنى. ئەمدى ھىلال دېگەن ئەرەبچە گەپنىڭكى ئۆزىدە بىرىنچى كۈنى بىلەن ئۈچىنچى كۈننىڭكى ئارىلىقىدا چىققان ئاينى، يەنى يېڭىدىن چىققان ئاينىڭكى ئۆزىنى ھىلال دەيدۇ. شۇنىڭدەك شۇ ئاينىڭكى ئاخىرى، مەسىلەن، 27 ياكى 28، 29، 30 ياكى بولماي 27، 28، 29. مانا مۇشۇ ئاينىڭ ئاخىرىدىكى مۇشۇ ئۈچ كۈن ئاينىڭكى ئۆزىنى ئەرەبچە تىلدا ھىلال دەيدۇ. مانا ئۇنىڭدىكى باشقا ۋاقىتتىكى ئايلارنىڭكى ئۆزىنى قەمەر دەيدۇ ئەمدى. ئەمدى شۇ ھىلال ئاينى، يەنى تۇنجى قېتىم چىققان، بىرىنچى قېتىم چىققان ئاينى، بىرىنچى كۈن چىققان ئاينى كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيتتى. نېمە دەيتتى؟ اللهم أهله علينا بالأمن والإيمان والسلامة والإسلام. ربي وربك الله دېگەن مانا مۇشۇ دۇئانى، زىكىرنىچۇ دەيتتى، دەيدۇ. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى مانا بۇ نېمىسى ئىدى، ئادىتى ئىدى. يەنى مۇشۇ دۇئانى قىلىش، مەن مۇئمىن، مەن مۇسۇلمان دېگەن ئادەمگە نىسبەتەن بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. ئەمدى، ئى ئاللا، ئەھىللەھۇ، ئەھەللە يۇھىللۇ ئىھلال دەيدۇ، بۇ يەنى يېڭى ئاي چىققانلىقنىڭكى ئۆزىنى. يەنى ئەھەللە يېڭى ئاي چىقتى دېگەن گەپ. ئەمدى بۇ يەردە يەنە بىرسى ئەھەللە يۇھىللۇ ئىھلال ھەم ئىستەھەللە يەستەھىللۇ دەيدۇ، يەنە بىر مەنىدىنكى ئۆزىدە ئاۋازنى كۆتۈرۈپ، مانا ئاۋازنى كۆتۈرۈپ مۇشۇنداق سۆز قىلغانلىقنىڭكى ئۆزىنى، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى ئەھەللە دەيدىغان ئىشمۇچۇ بار. مانا كىچىك بالا مانا تۇغۇلغان ۋاقتىنىڭ ئۆزىدە ئاۋاز كۆتۈرۈپ يىغلىغانلىقنىڭكى ئۆزىنى مانا ئىستىھلال، ئىھلالمۇ دەيدىغان مۇشۇنداق ئادەتچۇ بار ئەرەبلەرنىڭكى. ئانداق بولغاندىن كېيىن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇنداق دەيدۇ: ئى ئاللا، بۇ ھىلال ئاينى بىزگە ھىلال ئاي قىلىپ بەرگىن. يەنى يېڭى ئاي چىقتى قىلىپ بەر. بىزگە نېمە بىلەن؟ مانا خاتىرجەملىك ۋە ئىمان بىلەن. مانا بۇ ئاينىڭكى ئۆزى يېڭىدىن چىقىپتۇ. يەنى يېڭىدىن بىر يېڭى ئاي باشلىنىپتۇ. باشلانغان بولغاندىن كېيىن بۇ ئاينىڭكى ئۆزىنى بىزگە شۇ ئاي تۈگەپ كەتكۈچىلىك خاتىرجەملىك ئېلىپ كەل. يەنى خاتىرجەملىك بەر. بىزگە مۇسىبەت، ئۇنداق بىر ئاپەت، ئۇنداق بىر نەرسىچۇ بولمىسۇن. ۋە يەنە شۇ بىزگە مانا ئىماننى، ئىمان شۇ ئاي بىلەن بىللە ئىمان، يەنى ئىماننىڭكى ئالامەتلىرى، ئىماننىڭكى مانا بۇ تەلىماتلىرى، مانا ئىماننىڭكى ئۆزىنىڭكى ھەر بىر ئادەمدە بولغان مۇشۇ ئىماننىڭكى ئەمەللىرىنىڭكى ئۆزى، مانا شۇ ئايدىن باشلاپ، مانا تۈگىگەن قەدەر مۇشۇ ئالامەتلەرنىڭكى ئۆزى، يەنى ئىماننىڭ ئالامەتلىرى، ئەمەللىرى بىزنىڭ ۋۇجۇدىمىزدا چىقىدىغان، ھەممە ئادەم ئىمان بويىچە ئەمەل قىلىدىغان، مانا مۇشتاقچۇ قىلىپ بەر دېگەن گەپ ئەمدى. ۋەسسالامەتى ۋەل ئىسلام. شۇنىڭدەك بۇ ئاينىڭكى ئۆزىنى، ھىلال ئاينى بىز ھىلال ئاي قىلىپ بەر، بىزگە نېمە بىلەن؟ سالامەتچىلىك بىلەن. يەنى ئۇ ئاينىڭكى ئۆزى بىزگە يېڭىدىن چىققان ۋاقتى ئۆزىدە ئۇ ئاي بىلەن بىرلىكتە سالامەتچىلىك، يەنى خاتىرجەملىك، مۇشۇ تىنچلىق، ئامانلىق، بىزنىڭكى مۇشۇ جىسمانىي ھەم دۇنياۋى، شۇنىڭدەك ھەم مەنىۋى جەھەتتە بولغان، مانا بىزنىڭكى سالامەتچىلىكىمىزچۇ بىللىچۇ قىلىپ بەر ما ئاينىڭكى سەۋەبى بىلەن، يەنى بىر-بىرىگە ۋە شۇنىڭدەك ئىسلام بىلەن. يەنى ئىسلام بىلەن بىزگە بۇ ھىلال ئاينىچۇ ھىلال ئاي قىلىپ بەر. يەنى ھەممە ئادەم ئىسلامنى، مەن ئىسلام دەيدىغان، مەن مۇسۇلمان دەيدىغان، ئىسلامنىڭكى دىنى بويىچە ئەمەل قىلىدىغان. مانا مۇشۇنىڭ بىلەن بىللە سەن بۇ ئاينى ھىلالچۇ قىلىپ بەر. ھىلالنىڭكى شۇ بولۇشى مۇشۇ بىلەن مۇتتەسىپ بولۇپ، بىرچۇ بولسۇن. دەپ شۇنداق دەيدۇ. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يەنە ئاخىرىدا، رەببى ۋە رەببۇكەللاھ دەيدۇ. مېنىڭ رەببىم، شۇنىڭدەك سېنىڭ رەببىڭ، ئەي ھىلال، ئاللا تائالادۇر. مېنىڭ رەببىم ۋە سېنىڭكى رەببىڭ. سېنىڭ رەببىڭ كىم؟ رەببۇكە دېگەن كىمگە خىتاب؟ ئايغا. ھەي ھىلال ئاي، مېنىڭمۇ رەببىم ۋە سېنىڭ رەببىڭمۇ نېمە ئۇ؟ ئاللا. سەن بۇنىچۇ ئۇنتۇلۇپ قالما دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇ يەردىكى بۇ گەپتىكى ئۆزى نېمىگە قارىتىلغان گەپ؟ دەھرىي، ئىنكار، يەنى ئاتېئىست، مانا بۇ دەھرىزمغا قارىتىلغانچۇ بىر گەپ. بۇ دەھرىيلەر نېمە دەيدۇ؟ يەنى ئاتېئىستنىڭكى ئۆزى، مانا ئاي، كۈن، ھەممە نەرسە بۇ ئۆزلۈكىدىن بولغان، بۇ قەدىمىي، بۇنىڭكى باشلىنىش دەۋرىچۇ يوق دەيتتى. ئەمما بۇ ھەدىستە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەن بىلەن سېنىڭكى رەببىڭ. رەببىڭ دېگەن نېمە؟ يوق يەردىن بار قىلىپ يارىتىپ، مۇشۇنداق ھەرىكەتلەندۈرۈپ، مۇشۇنداق ئۆزۈڭنىڭكى ھەرىكىتى بويىچە مۇشۇنداق ئېلىپ كېتىپ بارغان. مانا شۇنى مۇھاپىزەت قىلىپ، ساقلاپ، ھەرىكىتىڭ ئۆزى بۇز بولمىغان ھالەتتە ئېلىپ كەتكەن. مانا ئېلىپ ماڭدۇرۇۋاتقان زات كىم ئۇ؟ سېنى ياراتقان، ئاشۇنداق كېلىپ قالغان سېنى ئاللا شۇ. بۇنى ئۇقۇپ قوي. بۇ ھەرگىز سەن شۇ مۇقەددەم، يەنى ئەبەدىل ئەبەد دەھرىزمدىكىدەك ئۇنداق مۇقەددەم، ئەبەدىل ئەبەد بۇنىڭكى نىھايىتى يوق باشلىنىش دەۋرى، بۇ قەدىمىي ئۇنداقچۇ ئەمەس. سېنى كىم ياراتقان؟ سېنى شۇ ئاللا ياراتقان دېگەن شۇ گەپ ئەمدى. مانا، مېنىڭ رەببىم ۋە سېنىڭ رەببىڭ ئاللادۇر. مېنىڭ رەببىم مېنى قانداق پەيدا قىلىپ، قانداق قىلىپ يارىتىپ، ئاشتاق قىلغاندەك، مەن ئۆلۈپ كېتىپ، مەن پەيدا بولۇپ، ئۇنىڭدىن كېيىن تۇغۇلۇپ، مانا ئۆلۈپ كېتىپ، ئۇنىڭدىن كېيىن ياشاپ، ئۇنىڭدىن كېيىن ئۆلۈپ كەتكەندەك، سەنمۇچۇ، ئۇ بېشىڭ بار سېنىڭمۇ، سېنى ئاللا ياراتقان، ئۇنىڭدىن كېيىن مۇشۇنداق ياشاپ، مانا بىر مەزگىلدىن كېيىن، بىر زامانلاردىن كېيىن، ئۇنىڭدىن كېيىن بىزدەك سەنمۇ نېمە قىلىپ كەتسەڭ، مانا ئاللا ئۆلتۈردى، سېنىمۇچۇ ئۆلتۈرسەم يوقاپ كېتىسەن. مانا بۇ بىزنىڭكى مۇسۇلمانلارنىڭكى دىنىي نېمىسى ئۇ، ئېتىقادى. ئۇ قۇياش، ئاسمان جىسىملىرىغا قاراپ، بۇ قەدىمىيكەن، ئۇ مۇقەددەمكەن دەيدىغان دەھرىيزم. ھازىرقى يېڭى زاماندىكى، مەسىلەن، دارۋىنىزم، كوممۇنىست ۋە شۇنىڭدەك مانا ئاتېئىستتىن ئىبارەت بولغان بۇنىڭكى ئېتىقادىدەك بۇنداق ئېتىقادچۇ ئەمەس. ھەممە نەرسىنىڭكى نېمىسى بار؟ باشلىنىشى بار. ئۇ باشلىنىشتىكى ئۆزى كىم، كىم قىلغان باشلىغان ۋاقتىمىزدا ئاللا قىلغان. ئاللا ياراتقان، ئاللاچۇ ياسىغان. يەنى دېمەك، مانا مۇشۇنداق، مانا ئاي چىقىشتىن ئىبارەت بولغان، يېڭى ئاي چىقىشتىن ئىبارەت بولغان بىر ئەھۋال، ناھايىتى مۇھىم بىر ئەھۋال. بۇ ئەھۋاللاردىن نېمىنى بىلىمىز؟ مانا ئۆزىمىزدىكى مانا بىر ئايلىق، مانا زاماننىڭكى قانچە بولغانلىقىنى، مانا قايسى ئايدا تۇغقانلىقىنى، مانا بۇنىڭدىن نېمە قىلىمىز؟ بەلگىلەيمىز. شۇنىڭدەك بۇ ئاينىڭ چىقىشى بىلەن مانا ئىسلام دىنىدىكى مانا ئەھكاملارنىڭكى ئاساسى ئايغا باغلىق. مانا شۇنداق چوڭ بىر ئىشنى بىلدۈرىمەن دەپ يېڭىدىن بىر ئاي چىققاندىن كېيىن بۇ چوڭ بىر ئەھۋال يۈز بەردى. يۈز بەرگەندىن كېيىن ۋاي ئاي چىقىپتۇ دېمەي، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى مۇشۇ ھەدىس دېگەندەك، يا ئاللا بۇ ئاينىڭكى ئۆزىنى بىزگە ئىمانلىق، سالامەتلىك، ئىسلام بىلەن ئەمەل قىلىدىغان، تىنچلىق، ئاپىيەتلىك بىلەن مۇشۇنداق قىلىپ بەرسىلە دەپ، مانا مۇشۇنداق دۇئاچۇ قىلىشىمىز كېرەك. مانا مۇشۇنداق مۇھىم ئىشلار يۈز بەرگەن ۋاقتى ئۆزىدە، مانا شۇنداقچۇ ئۇنىڭكى بەرىكىتىنى، ئۇنىڭكى ياخشىلىقىنى، مانا ئۇنىڭكى ئاپىيەت، خاتىرجەملىك ئېلىپ كېلىشىنى سورىساق نېمە ئىكەن ئۇ؟ دۇرۇس ئىكەن ئەمدى. ئۆمەر ئىبن خەتتاب ۋە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دېدى بۇ ئىككىيلەن. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ما مىن رەجۇلىن رائا مۇبتەلەن. يوق بىر ئادەمكى، ئۇ ئادەم كۆردى مۇبتەلنى. يەنى گىرىپتار قىلىنغان، ئىپتىلا قىلىنغان، يەنى ئىپتىلا يەپتەلى دەيدۇ، ئەسلى بىر ئىشقا ئىمتىھان قىلىپ، شۇنى گىرىپتار قىلىپ، شۇنى قىلمىسا بولمايدىغان، يەنى ئۆزۈرلۈ، يەنى نېمە دەيمىز، ئۇ چاغدا ئەيىب. مۇشۇنداق بىر ئادەمنى كۆرسە، يەنى ئۆزۈرلۈك قىلىنغان، ئۇ ئادەمنىڭكى تېنى، مانا ئۇ ئادەمنىڭ بەدىنى ساغلام ئەمەس. مانا مۇشۇنداق بىر ئادەمنىڭكى ئۆزىنى ئۇ ئادەم كۆرۈپ، مانا ئۇنداق كۆرۈپ، ئۇنداق تۆۋەنكى گەپنى ئۇنداق دەيدىغان بىر ئادەم يوق. ئۇندىن كېيىن ئۇ ئادەم نېمە دەيدۇ؟ مانا ئۇ ئادەم، «ئەلھەمدۇلىللاھىللەزى ئافانى مىممەبتەلاكە بىھى ۋە فەضضەلەنى ئەلا كەسىرىن مىممەن خەلەقە تەفزىلەن» دەيدىغان، مانا ھېچقانداق بىر ئادەم يوق. ئاشۇنداق، تېنى ئاجىز، ياكى ساراڭ قېتىش، يا كۆز كۆرمەيدىغان، يا قۇلىقى ئاڭلىمايدىغان، ياكى بولمايدۇ، جىسمانىي تەرەپتىن سەل مانا قاراق، يۈزى سەل سەتلىكرەك، يەنى نېمە ئەمەس. يەنى ئىشقىلىپ ئىنساننىڭكى ساغلام بىر ھالىتىدىن باشقا بىر ھالەت، يەنى ئېيىبلىقىدەك ئاشۇنداق بىر ھالەت، ئاشۇنداقلا كۆرىدىغان بىر ئادەم بولۇپ قالىپ، مۇشۇ دۇئانى دېسە، ئۇ ئادەم رەسمىي ئېتىقاد قىلىپ چۈشىنىپ، ئۇ چاغدا قانداق بولىدۇ؟ مانا ئۇ ئادەمگە شۇ بالا، شۇ نەرسە، شۇ كېسەللىك دېگەن نەرسە ئۇ ئادەمگە ھەرگىزچۇ يەتمەيدۇ، كائىنە ماكانە. مەيلى ئۇ مۇسىبەت قانداقلا بولسۇن. مەيلى يىقىلىپ ماڭىدىغان بولسۇن، مەيلى ئەقىل ھوش جايىدا ئەمەس بولسۇن، مەيلى ساراڭ بولسۇن، مەيلى كۆزى كور بولسۇن، مەيلى پاڭ بولۇپ قالسۇن يا كېكەچ بولۇپ قالسۇن. مانا مۇشۇنداق مۇسىبەتتىن ئۇ ئادەم قانداق بىر مۇسىبەت بولسا، مانا مۇشۇ دۇئانى قىلسا، ئۇ ئادەمنىڭكى ئۆزىگە، بۇ ئادەمگە ئۇ مۇسىبەت ھەرگىز نېمە قىلمايدۇ، يەتمەيدۇ. مانا بىز قانداق قىلىشىمىز كېرەككەن؟ مانا مۇشۇنداق ئەھۋاللار يۈز بەرگەن ۋاقىت يۈزىدە ئۇ جىممىدە قارىماي، مانا مۇشۇ دۇئانىچۇ قىلىشىمىز كېرەك. بۇ دۇئا نېمە؟ ھەمدە بولسۇن ئاللا تائالاغىكى، يەنى ھەمدە سانا، يەنى بۇ توغرىلىق مەنە جىق ئېيتىلدى، دېيىلدى. شۇ ئاللاكى مېنى نېمە قىلدى؟ مېنى خاتىرجەم قىلدى. نېمىدىن؟ مىممەبتەلاكە بىھى. ئانداق بىر ئەھۋاللاردىكى سېنى ئاللا شۇ نەرسىگە نېمە قىلغان؟ ئىپتىلا قىلغان، شۇ نەرسىگە گىرىپتار قىلغان ئاللا، شۇ ئاللا سېنى شۇ نەرسىدە گىرىپتار قىلغانتى، شۇ نەرسە مېنى نېمە قىلدى؟ خاتىرجەم قىلىپ، مەن ئۇنداق ساراڭ، ئۇنداقچۇ بولمىدىم. بۇنىڭغا قارىتا ئاللاغا ھەمدە سانالارچۇ بولسۇن. ۋە يەنە ئارتۇق قىلدى ئۇ ئاللا مېنى كۆپىنچە كىشىلەرگە، ئانداق بىر كۆپىنچە كىشىلەركى ئۇ نېمە قىلغانتىڭ، سەن ئۇنى ياراتقانتىڭ، سەن تەپزىل جەھەتتە. سەن ئۇنى ئۆزۈڭنىڭكى پەزلى كەرىم بىلەن شۇ ياراتقان شۇنداق مەخلۇقاتلىرىڭ ئىچىدىن بولغان كۆپ ئادەمگە مېنى ئارتۇق قىلدىڭكى، مۇشۇنداق تېنىم ساغلام، ئەقىل ھوشۇم جايىدا، مەسىلەن، يۈزۈم چىرايلىق، ھېچقانداق ئەيىب نۇقسان يوق. مېنى مۇشۇنداق قىلدىڭ. مەن مۇشۇ قىلغانغا بىنائەن، مەن ساڭا نېمە قىلىمەن؟ مانا جىق جىق ھەمدە ساناچۇ ئېيتىمەن. بۇنىڭغا ئەلھەمدۇلىللا دەيمەن دېگەن گەپ ئەمدى. مانا مۇشۇنداق بىر ئەھۋاللارنى كۆرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە بىزمۇ مۇشۇ دۇئانىچۇ قىلىشىمىز كېرەك. بۇنىڭغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مانا مەسىلەن، ئىپتىلا قىلىنغان، مەسىلەن، پاسىقنى كۆردۇق، مەسىلەن، ھاراقكەشنى كۆردۇق، مەسىلەن، ئۆرە جايلىرىنى ياپمايدىغان ھازىرقى ئەھۋاللارنى كۆردۇق. مانا كۆرۈپ قالدۇق بىر يەردە، ئۇ ھاراق ئىچىدىغان، مۇشۇ قىمار ئوينايدىغان ھەر خىل بۇزۇق، يامان ئىشلار. ۋە ئۇنىڭدىن باشقا جىسمانىي تەرەپتىن بولغان ئاۋايەتتە دېگىنىمىزدەك مۇشۇنداق بىر كېسەللىك، مۇشۇنداق بىر ئەيىب نۇقسان، بىر ئىشلارنى كۆرگەن ۋاقىت ئۆزىدە دەرھال مانا مۇشۇنى دېيىش كېرەك دېگەن ۋاقىت ئۆزىدە دەيدۇ ئۆلىمالىرىمىز. مانا بۇنى ئاشۇ ھېلىقى پاسىق مۇنداق ئادەم بولغان ۋاقىت ئۆزىدە بۇنى ئاشكارا دېسۇن دەيدۇ. ئاشكارا ئىبرەت يۈزىسىدىن ئۇ يانسۇن دەپ. ئەمما ئۇ، مەسىلەن، ئۇ ئادەمنىڭكى ئۆزى، مەسىلەن، كۆزى كۆرمەيدىغان يا مۇنداق بىر ئادەم بولسا، ئەگەر ما دۇئانى قىلىپ قالسا، كۆڭلى مۇنداق نېمە بولىدىغان ئىش بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزىنىڭكى كۆڭلىدە دېسۇن. ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆڭلىدە دەپ، ئا ئادەمنىڭ قەلبىگە قىرىپ قويىدىغان ئىشنىچۇ قىلمىسۇن دەيدۇ ئەمدى. بۇمۇ بىر چوڭ بىر نېمە، ئۆزگىرىش ئەھۋال. ئەمدى بۇنى كۆزىمىز كۆرۈپ تۇرسا مۇشۇنداق. ئۇ چاغنىڭ ئۆزىدە كەتمەي، مانا ئاللا مۇشۇنداق قىپتۇ. بۇ ئادەمنىڭ ئەسلى بۇنداق بولغۇسى يوق. ئۇنى كىم قىپتۇ؟ ئاللا قىپتۇ. مېنىڭچۇ مۇشۇنداق ساغلام، مۇشۇنداق قىپتۇ ئاللا، مېنىڭكىما، مېنى ساغلام قىلىش مېنىڭ قولۇمدا كەلمەيدۇ. چۈنكى تۇغۇلغان ۋاقتىنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ يەنى ساغلام، ھەممە ئادەم شۇنداق تۇغۇلۇسى بار. مانا ئاللا قىلغان ئىش. ئانداق بولغاندىكىن بۇنىڭغا قارىتا نېمە قىلىش كېرەك؟ ئاشۇنداق، مانا دۇئاچۇ قىلىش كېرەك ئەمدى. بۇنىڭ پايدىسىچۇ مۇشۇ ئەمدى. ھە، بولمىسا ھەممە ئادەم ساق-سالامەت تۇغۇلغۇسى بار. ئۇ قولدىن كەلمەيدۇ. ئۇنى كىم قىلىدۇ؟ ئاللاچۇ قىلىدۇ. ئەمما توغرا، بىز ماددىي سەۋەبىي دۇنيادا ياشاۋاتىمىز. تۇغۇلۇشنىڭكى ئالدىدا، ۋە تۇغۇلغاندىن كېيىنكى تەلىم-تەربىيەگە باغلىق. ئەمدى شۇنداق بولسىمۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە بەزى بىر كەمچىللىك جەھىتىدىن يا شۇ سەۋەبلىك قىلىپ بولالماي، ئۇ چاغنىڭ ئۆزىدە بالىنىڭكى ئۆزى ئاشۇنداق تۇغۇلۇپ قالغان. تۇغۇلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە رەسمىي بىر تەلىم-تەربىيە بويىچە مانا راۋۇس ئەخلاقلىق بىر بالا بولماي، باشقا بىر شەكىلدە بولۇپ قېلىشى مۇمكىن. مانا ھەممىسى بۇ ئادەمنىڭ قولىدا كەلمەي، بىز سەۋەبلىك قىلىمىز ئەمدى. مانا بۇ ھەدىسنى ئىبن ماجە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلدى دەيدۇ. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس، ھەدىس غەرىب. ئۆمەر ئىبن دىنار راۋى ئەمەس، بۇ ھەدىس جەھەتتە ئۇ ئادەم كۈچلۈك. يەنى ئۇنداق بەك ئادەم دېگىلىچۇ بولمايدۇ. يەنى بۇ ھەدىس نېمە؟ زەئىپراق ھەدىس دېگەن گەپ ئەمدى. ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى: بىر ئادەمكى بىر بازارغا كىرسە، مەن ئۇ بازارغا كىرگەن ۋاقتى ئۆزىدە، مەسىلەن، ئېلىم-سېتىم قىلىمەن يا تىجارەت قىلىپ پۇل تاپىمەن دەپتۇ. قانداق بىر شەكىلدە بولمىسۇن، بىر ئادەم بازارغا كىرىمەن دەپ بازارغا كىرىپ قالسا، كىرگەن ۋاقتى ئۆزىدە ئۇ ئادەم دەپتۇ: لا ئىلاھە ئىللاللاھ ۋەھدەھۇ لا شەرىكە لەھ، لەھۇل مۇلكۇ ۋە لەھۇل ھەمد، يۇھيى ۋە يۇمىت، ۋە ھۇۋە ھەييۇن لا يەمۇت، بىيەدىل خەير، ۋە ھۇۋە ئەلا كۇللى شەيئىن قەدىر دېگەن. مانا مۇشۇ نېمىنى دېسە، مۇشۇ تەسبىھ، زىكىرنى مانا دېسە، قانداق قىلىدۇ؟ يازىدۇ ئاللا تائالا ئۇ ئادەمگە 1 مىليون ھەسەنە. 1 مىليون ياخشى ئىش قىلدى دەپ نېمە قىلىدۇ ئۇ ئادەم؟ ئۇ ئادەمگە يازىدۇ دەيدۇ. مانا ئەلفە ئەلف ھەسەنە. ئەلفە ئەلف قانچە؟ مانا ئەلفە، يەنى ئەلف غەنەمىن دېسەك، مەسىلەن، 1000 قوي دېگەن گەپ. ئەمدى ئەلف ئەلف دېگەن ئۇ چاغنىڭ ئۆزىدە 1000نىڭكى 1000ى. ئانداق بولسا 1000نى 1000غە كۆپەيتسەك قانچە بولىدۇ؟ 1 مىليون بولىدۇ. يەنى ئۇ ئادەم بازارغا كىرگەن ۋاقتى ئۆزىدە، مانا يۇقىرىدا دېيىلگەن مۇشۇ كەلىمە تەۋھىد دېگەن مۇشۇ ھېلىقى كەلىمىنىڭكى ئۆزىنى مانا ھەممىمىز كىچىك ۋاقىتتا ئۆگىتىدىغۇ ئاتا-ئانىمىز. مانا مۇشۇ گەپنىڭ ئۆزىنى شۇ ۋاقىت ئۆزىدە مانا 1 مىليون مانا ياخشى ئىشنىچۇ قىلدى بۇ ئادەم دەپ، ما ئوڭ تەرەپتىكى پەرىشتەچۇ شۇنداق يازىدۇ. ۋە ئۆچۈرىدۇ ئۇ ئادەمدىن 1 مىليون خاتالىقنى. يەنى 1000 1000، يەنى 1 مىليون خاتالىقنى نېمە قىلىدۇ؟ ئۆچۈرىدۇ. ۋە ئۇ ئادەم ئۈچۈن مانا 1 مىليون دەرىجە كۆتۈرۈلىدۇ. ۋە ئۇ ئادەم ئۈچۈن جەننەتتە بىر ئۆي ياسىلىدۇ، دېدى ئەمدى. يەنى دېمەك، بىر ئادەمنىڭكى بازارغا كىرىپ، مانا مۇشۇ دۇئانى ئوقۇسا، ئاللا تائالا مانا بۇ ئادەمنىڭكى ئۆزىگە تۆت دانە ئالاھىدىلىكچۇ بېرىدىكەن. نېمىشقا بۇنداق بولىدۇ؟ چۈنكى ھەممىمىزگە مەلۇم، بازار دېگەن قانداق يەر؟ مانا كۆپىنچە ئۇ يەرنىڭكى ئۆزىدە شۇ توغرا بولمىغان ئىش بولىدۇ. مانا ھەر خىل قالايمىقان گەپ-سۆز، ھەرىكەتلەر، ئىنسانلار. شۇنىڭدا تىجارەت قىلىۋاتقان ئادەمنىڭ كۆپىنچىسى يالغان، قەسەم ۋە ھاكازا قىلىپ، مانا ئاساسەن خاتا ئىشنىڭكى مەركىزى بازار بولىدۇ. ئوغرىلىق قىلىدىغان، يانچۇقچىلىق قىلىدىغان، مۇشۇنداق خەقنى ئالدايدىغان، ئوغرىلايدىغان، مانا ساختىكارلىق قىلىدىغان ئىشنىڭكى ھەممىسى ئاساسەن بار نېمىدە بولىدۇ؟ ئۇ بازاردا بولىدۇ. بازاردا بولغان ئومۇميۈزلۈك بۇ يەردە يامانلىق قاپلاپ كەتكەن يەرنىڭ ئىچىدە بۇ ئادەم شۇ كەلىمىنى دېيىشنىڭكى ئۆزى بۇ نېمىنى بىلدۈرىدۇ؟ رەسمىي ئۇ ئادەمنىڭكى، مانا رەسمىي ئىماننىڭ بار ئىكەنلىكى، ئۇ ئادەمنىڭكى شۇنچىۋالا خاتا ئىش، شۇنچىۋالا مانا ھارام ئىش تۇرسا، شۇنىڭكى قارشىلىقىدا ئۇ ئادەم رەسمىي ئىماننىڭ كۈچى بىلەن ما گەپنى دېگەندىن كېيىن، مانا ئا ئىش ناھايىتى جىق، ھارام ئىشنىڭكى ئۆزى خاتا. ئۇنىڭغا ئۇنىماي بۇ ئادەم ئاشۇنداق قىلغاندىكىن بۇنىڭكى دەرىجىسىمۇ ئاشۇنداق نېمە بولىدۇ؟ جىقچۇ بولىدۇ ئەمدى. ۋە دېدى ئىمام تۇرمۇزى، ما ھەدىس غەرىب. شەرھى سۈننىدە شۇنداق دەپ بار. بىر ئادەمكى دېسە ئۇ ئادەم مانا بىر بازاردىكى جامى ئىدى. كى سېتىلىدۇ ئۇ بازاردا. يەنى بازاردا ئېلىم-سېتىم قىلىدىغان ناھايىتى چوڭ بازارغا دەيدۇ. ئەمدى يۇقىرىدىكى ھەدىستە مەن دەخەلە سۇقە دەپ بار. مەن دەخەلە سۇقە دېگەن بىر بازارغا. يەنى بازار دېگەن مەيلى چوڭ بولسۇن، كىچىك بولسۇن، ھەممە نېمە ئۇ بازارغا دېگەن گەپ مۇتلەق. مانىدا دەيدۇ، ئېلىم-سېتىم قىلىدىغان چوڭ بىر جامى. يەنى چوڭ جامىكى جىق ئادەمنى بىر يەرگە توپلاپ قىلىدىغان ناھايىتى چوڭ بىر بازارغا كىرسە دەپ مۇنداقچە رىۋايەت بار. بۇ مانىدا نېمە ئۇ؟ مۇقەييەت. مانا ئاۋۇ دەخەلەس، مەن دەخەلەس سۇقە دېگەن بۇ ئام، ماچۇ نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ مۇقەييەت خاس بولغان بولدى. مۇئاز ئىبن جەبەل رازىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى، مۇئاز. ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دەي بىر ئادەمنىڭكى دۇئا قىلىۋاتىدۇ، ھالىتىكى دەيدىكى، اللهم إني أسألك تمام النعمة دەيدۇ. ئى ئاللا، جەزمەن مەن سىلىدىن كامىل نېمەتنى، يەنى نېمەتنىڭكى پۈتۈنىنى مەن نېمە قىلىمەن؟ سورايمەن سىلىدىن دېگەن دۇئا قىلغاننى بىر ئادەمنىڭ دۇئاسىنى ئاڭلىدى. ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدىكى، أي شيء تمام النعمة؟ مانا نېمەتنىڭكى كامىل، مۇكەممەل بولۇشى، يەنى تولۇق بولۇشى نېمە ئۇ؟ سەن بىر دەپ باقە، دەپتۇ. دېگەندىن كېيىن ئۇ ئادەم دەپتىكىن، دعوة أرجو بها خيرا. مانا نېمەتنىڭكى كامىل، مۇكەممەل بولۇشى بىر دۇئادۇركىن، مەن بۇ دۇئا بىلەن ياخشىلىقنى ئۈمىد قىلىدىغان بىر دۇئا شۇ. ماڭا بىر ياخشىلىق بولسا، مەن ئەڭ كامىل، مۇكەممەل، تولۇق بولغان بىر نېمەت بولىدۇ، دەپتۇ. دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكىن، جەزمەن نېمەتنىڭكى كامىل، مۇكەممەل، تولۇق بولۇشىنىڭكى قاتارىدىندۇر بىر ئادەمنىڭكى جەننەتكە كىرىپ، ئۇ ئادەمنىڭكى ئۆزى مانا دوزاختىن نېمە قىلىشىدۇر، ساقلىنىپچۇ قېلىشىدۇر. والفوز من النار دېگەن، مانا ئۇ ئادەمنىڭكى يېتىشىدۇر. دوزاختىن جەننەتكە نېمە قىلىشىدۇر؟ يېتىشىدۇر. يەنى جەننەتكە كىرمەي، ئۇ ئادەم، ئاشۇ نېمە، دوزاخقا كىرمەي، ئۇ ئادەم جەننەتكە نېمە قىلىشىدۇر؟ كىرىشىدۇر. مانا بۇنىڭكى ئۆزى بىر مۇئمىن مۇسۇلمانغا نىسبەتەن، مانا كامىل، مۇكەممەل، تولۇق بىر نېمەت بولغان بولىدۇ. بۇ تولۇق نېمەتنىڭ نېمىسىدىن ئۇ؟ قاتارىدىن. دەپ شۇنداقچۇ دېدى. ئانداق بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇئا قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىز دۇئانىڭكى مەنىسى چۈشىنىپ قىلىشىمىز كېرەك. بۇ شۇنداق چىقىدۇ. ئەمما بۇ يەردە بۇ ئادەمنىڭكى ئۆزى أسألك تمام النعمة دېسە، ما ئادەم ئەگەر نىيىتى ئايەت، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېيىشنىڭكى ئالدىدىكى نىيىتى قانداق بىر ياخشىلىق بولسا، بۇ ئومۇم نېمەت بولاتتى. ئەمما بىر مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن تامامىنى جەننەتكە كىرىپ، دوزاخقا كىرمەسلىك. بۇ ئەڭ نېمە، نېمەتنى كامىل تاكامۇللىشىپ، ئەڭ پۈتۈنلەشكەن ۋاقتى ئۇ. مانا مۇشۇ دۇئانىڭكى ئۆزىنى بىز بىلىپ تۇرۇپ، چۈشىنىپ تۇرۇپچۇ قىلىشىمىز كېرەك. ۋە ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بىر ئادەمنىكى دەيدۇ، دۇئادا، يا زەل جالالى ۋەل ئىكرام. ئەي ئۇ كاتتىلىق ۋە ئىكرامنىڭكى ئىگىسى بولغان زات دېگەن مۇشۇ دۇئانى قىلغانلىقىنى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاڭلاپتۇ. ئاڭلىغاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، قد استجيب لك، فاسأل. فاسأل دەپتۇ. جەزمەن ساڭا ئەمدى ئىجابەت قىلىندى. ھەي كاتتا زات بولغان، ھەي كاتتىلىقنىڭكى ئىگىسى بولغان، ئىكرامنىڭ ئىگىسى بولغان زات دېگەندىن كېيىن، شۇنىڭ بىلەن بۇ ئادەم ئۇ ئاللا ئۈچۈن دۇئا قىلغان بولدى. تەلىپىنى دېگەن بولدى. تەلىپىنى دېگەندىن كېيىن ئايەتكە ئاساسەن، مانا نېمە دېدى؟ قاچانكى ماڭا دۇئا قىلسا، مېنىڭ بەندىلىرىم ماڭا دۇئا قىلسا، مەن نېمە قىلىمەن؟ أستجيب. مەن ئىجابەت قىلىمەن دېگەنتى. ئانداق بولغاندىكىن بۇ ئىسىم ئەزەم يەنە بىر ھەدىسكە ئاساسەن، بۇ ئادەمنىڭ دۇئاسىنى مۇشۇنداق قىلغان بولسا ئىجابەت قىلىنىدۇ دېدى. ئانداق بولغاندىكىن نېمە دېدى؟ فاسأل. سەئەلە يەسئەلۇدىن چىققان نېمە بۇ؟ ئەمر. ئانداق بولغاندىكىن سەن نېمە قىلغىن؟ سورا. نېمىنى سورىساڭ، ھازىر ئاللا سېنىڭ گېپىڭنى ئاڭلاپ، ھەي، ئۇلۇغ زات دېگەندىن كېيىن، ئاللا سېنىڭ گېپىڭگە ئىجابەت قىلماق دەپ قۇلاق سالدى. ئانداق بولغاندا قانداق دۇئانى، قانداق مەسىلىنى دېسەڭ، ئۇ چاغدا ئاللا ئاڭلايدۇ دېدى. ۋە ئاڭلىدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم يەنە بىر ئادەمنىكى، ئۇ ئادەم ھالۇكى دەيدۇ دۇئاسىدا. نېمە دەيدۇ؟ اللهم إني أسألك الصبر دەيدۇ. ئى ئاللا، جەزمەن مەن سورايمەن سىلىدىن سەبرى قىلىشنى. يەنى ھەر قانداق بىر مۇسىبەت، ھەر قانداق بىر ئېچىنىشلىق، ئاشۇنداق مانا ئەھۋاللار يەتسە، قىيىنچىلىق ئەھۋال يەتسە، ئۇنىڭغا چىدىيالايدىغان بىر قۇدرەتنى بېرىشنى مەن نېمە قىلىمەن سىلىدىن سورايمەن دېگەن گەپ ئەمدى. مۇشۇنى سورايمەن دېدى. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، سألت الله البلاء فاسأله العافية. سەن ئاللا تائالادىن بالايى مۇسىبەتنى سورىدىڭ دەيدۇ. بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ ماڭا سەبرى تاقەتنى سورايمەن. يەنى سەبرى قىلالايدىغان بىر خىل مەن ئىستىئدادنى سورايمەن دېگىنى، يەنى ماڭا سەبرى قىلسام مەن، ئاشۇ مۇسىبەت، ئاشۇنداق بالايىئاپەت، مۇسىبەت بەرسەڭمۇ، مەن ئۇنىڭ ئۈستىدىن غەلىبە قىلغۇدەك بىر نېمە بەر دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن ماڭا شۇ بالايىئاپەت بەر دېگەن گەپ بولىدۇ ئەمدى. بەرسەڭمۇ مەن چىدىيالايدىغان ئىشلار نەرسە بەر دېگەن گەپ. يەنى بۇنى بىلدۈرىدۇ. بىلدۈرگەندىن كېيىن، ئانداق بولغاندىن كېيىن ئۇنداق قىلمايسەن. ماڭا، يەنى سەبر بەر دېمەستىن، سەن ئۇ ئاللادىن ئاپىيەتنى نېمە قىلغىن؟ تەلەپ قىلغىن. تىنچلىق، ئامانلىق، ئۇنداق ھېچقانداق بىر قىيىنچىلىق كەلمەيدىغان، مۇسىبەت كەلمەيدىغان، ئاشۇنداق ئېچىنىشلىق ئەھۋالچۇ بولمايدىغان، ئاشۇنىڭدىن خاتىرجەم بولىدىغان بىر ئەھۋاللارنى سەن نېمە قىلغىن؟ بۇنى سورا. ئۇ سەبرى بەر دېگەننىڭ ئورنىدا مانى سورىساڭ، مانا ئۇ ئادەمگە مۇسىبەتمۇ كەلمەيدۇ، ھېچقانداق بىر ئىش بولمايدۇ. ئەمدى مۇسىبەت كېلىپ، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە سەبرى قىلالمايدىغان ئىشلارچۇ بولىدۇ. شۇنىڭ بىلەن مۇسىبەت كېلىپ سەبرى قىلالمايدىغان ئىش بولۇپ، ئاخىرىدا ئاندىكى دىندىن چىقىدىغان ئىش بولىدۇ. مەسىلەن، ھازىرقىدەك. مانا ھازىرقى ئەھۋاللارنىڭكى ئۆزىدە بىزنىڭكى بېشىمىزغا كەلگەن شۇنداق زۇلۇم، مانا ئىنسان تەسەۋۋۇر قىلغۇسىز نېمە ئۇ زۇلۇم. بۇ زۇلۇمنى ھازىر ئىنسانلار چىقىش يولى تاپالماي، قانداق قىلىۋاتىدۇ؟ ھېلى ئانى قىلسام بولامدىكى، ھېلى مانى قىلساق بولامدىكى دەپ، مانا دۇئا قىلىۋاتىدۇ، ناماز ئوقۇۋاتىدۇ، روزا تۇتۇۋاتىدۇ، شۇنداق بىلەن دۇئا قىلىۋاتىدۇ. بۇنىڭغا قاراپ بۇ زۇلۇم توختىمايۋاتىدۇ. كۈندىن كۈنگە ئېغىرلىشىۋاتىدۇ. بۇنىڭ بىلەن نېمە بولدى ئاندىكىن؟ ئەگەر مۇشۇ سەبرى بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە ما ئىشنىڭكى ئۆزىگە چىداپ، شۇنىڭكى يوقىلىشى ئۈچۈن پۈتۈن كۈچىنى سەرپ قىلىپ، ئاندىن كېيىن نېمە قىلىتتى ئۇ ئادەم؟ ھەرىكەت قىلىتتى. بۇنى خاتا چۈشىنىۋېلىپ، ئاندىن قانداق قىلغان گەپ؟ ئاندىن كېيىن شۇنداق دۇئا قىلىۋاتىمىز، قىلىۋاتىمىز، ھېچبىر ئىجابەت بولماي، خىتاي مۇشۇنداق باغۇنچە قىلىۋاتىدۇ يا. بۇ قارىغانچە بۇ يالغان ئىشمامدۇ، نەئۇزۇبىللا دەپ، بۇ يالغان ئىشمامدۇ دەپ ئاغزى دېيەلمىسىمۇ، يا كۆڭلى چىقىرالمىسىمۇ، ۋۇجۇدى ئىچكى تەرەپ بىر خىل بولغاندىن كېيىن ئاندىن كېيىن دىنغا ئۆچمەنلىك بولىدۇ. دىنغا ئۆچمەنلىك بولغان، ئىسلام دىنىغا ئۆچمەنلىك بولۇپ، ئىسلام دىنىمىزدىن باشقا بىر ئىدېئولوگىيەنى تەلەپ قىلىدۇ. باشقا بىر ئىدېئولوگىيە، باشقا بىر چۈشەنچىنى، ئاندىكى پىكىرنى تەلەپ قىلىپ، مانا ھازىر شۇ ئارقىلىق قىلساق بىز، ئاندىكى بۇ مۇسىبەت نېمە قىلىدۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە يوقايدۇ دەيدۇ. يوقايدۇ دەپ ئاندىن كېيىن ئىسلام دىنىمىزدىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلام دىنىمىزنىڭ مۇھىم بىر نۇقتىسى بولغان، مانا ئىمانىمىزغا تاقىشىدىغان بىر تەرىپىگە زىيانلىق ھەرىكەت بولۇپ قالىدۇ. ھازىر بولۇۋاتىدۇ ئەنە. ھازىر بولۇۋاتىدۇ. ھازىر قىلساق مانا قۇرئان ھەدىستىن ئىبارەت بولغان ئەڭ كاتتا زاتنىڭكى سۆزى. بۇنى ئادەملەر ئاڭلىمايدىغان، دەۋر ئەمدى دەيدىغان ھالەت بار. چۈنكى ئۇ ئادەم ئۆزى رەسمىي خاتا دېيەلمىسىمۇ، لېكىن كۆڭلىدە، ھېلىقى دۇئا قىلىپ، ما دىنىي تەرەپتىن ئانى يېتەكلىيەلمىدى، ئۇنى قىلالمىدى دەپ ئولتۇرۇپ، ئاندىن كېيىن بۇ مۇسىبەتكە چىدىيالماي، ئاندىن كېيىن دىندىن چىقىدىغان گەپ. يەنى مۇسىبەت دېگەن مۇشۇنداق نەرسە ئۇ. بۇ ئاددىي نەرسىچۇ ئەمەس. شۇنىڭ ئۈچۈن بىز قانداق قىلىشىمىز كېرەك؟ ئاللادىن سورىغان ۋاقتىمىزدا ئاپىيەتلىكنى، مۇئاپاتنى، مۇشۇنى نېمە قىلىشىمىز كېرەك؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرىدا ھەدىسلىرى دېگەندەك، ئاللاھۇممە ئىننى ئەسئەلۇكەل ئافىيەتە ۋەل مۇئافاتە فىددىنى ۋەد دۇنيا ۋەل ئاخىرە دېگەن مۇشۇ مەزمۇندىكى دۇئانىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. بۇ نېمە ئۇ؟ ياخشى. مانا ئۇنداق بىر ئاپىيەت، ئاپەت، مۇسىبەتنى كەلتۈرمىسە، ئەڭ نېمە بولىدۇ بىزگە؟ ئوبدان بولىدۇ ئەمدى. مانا مۇشۇ سەبر قىلالماي، مۇشۇ سەبر، بۇ دۇنيا دېگەن بىزگە نىسبەتەن، مانا 50-60 يىل يا 40-50 يىل بەك ئۇزۇن بولغان بىلەن، ئاللاغا نىسبەتەن ھېچقانداق ئەمەس. ھېچقانداق ئەمەس. بۇ دۇنيانىڭكى، بۇ مەۋجۇدات ئالىمىنىڭكى جەزمەن ئىگىسى بار. بىزنىڭ ھاياتىمىزدا ھازىر مۇشۇنداق ئىش بولدى. ئۇ توغرا، بولۇۋاتىدۇ. بۇنى ھەم قولىمىزدىن كېلىشىچە ئامانلىق قىلىۋاتىمىز. تەقدىر ئىلاھىي مۇشۇنداق دەپ بەكىتىلگەنكەن. بەكىتىلگەن بولغاندىكىن بۇنىڭغا تەقدىر دەپ قاراپ تۇرۇشۇ. يەنى تەقدىر دەپ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەرىكەت قىلىشىمىزنىڭ ئۆزى بىر تەقدىر. ھەرىكەت قىلماي ئۇنىڭ قارشىسىغا نائۈمىد بولۇشىمىزنىڭ ئۇ بىر تەقدىر. بۇ ئىشنىڭكى قانداق قىلىشىمىز ئۆزى بىزگە ئاللا ئەقىل ۋە ئۇنى كۆرسىتىدىغان قۇرئان، ھەدىس. مانا قۇرئان بولغاندىن كېيىن پەيغەمبەر ئەۋەتىپ، مانا ئۇقتۇرۇشتىن ئىبارەت بولغان ھەدىس بولغاندىن كېيىن بۇنى بىزگە نېمە قىلىۋاتىدۇ؟ كۆرسىتىۋاتىدۇ. بىز شۇ بويىچە قىلساقچۇ بولىدۇ. مانا بۇ ھەرگىز بىر ئىنسانلارنىڭكى مانا ئۆز ئىختىيارى بىلەن بولغان ئىشچۇ ئەمەس. بۇ ئاللا مۇشۇنداق بىر خەلق يا بىر ئادەم يا بىر ئائىلە ئاشۇنداق خاتا ئىش قىلىپ قالغان بولسا، مانا يۇقىرىدا نەچچە قېتىم دېيىلدى، ئايەت ۋە ھەدىسكە ئاساسەن بۇنى نېمە قىلىش، ئۇنىڭدىن توسۇش، ئىبرەت ئالدۇرۇش ئۈچۈن، شۇ ئۆتكەزگەن خاتالىقنى قايتا قىلىپ قالماسلىق ئۈچۈن، ئاللا نېمە قىلىدۇ ئۇنىڭغا؟ ئاشۇنداق چىدىغۇسىز، ئاشۇنداق مۇسىبەتنىچۇ بېرىدۇ. مانا بۇرۇنقى زامانلاردىمۇ شۇنداق بولغان. ھەتتا بۇرۇنقى زامانلاردىمۇ ئۈممەتلەر، پەيغەمبەرنىڭ ئۈممەتلىرى ئۆتكەن ۋاقتىمىزدا، مەتا نەسرۇللا، ئاللانىڭ ياردىمى قاچاندا كېلىدۇ دەپ پەيغەمبەرنى كۆرگەن ئاشۇ ئۈممەتنىڭ ئۆزى شۇنداق ۋارقىراپ كەتكەن. شۇنداق قورقۇنچلۇق بولۇپ كەتكەن. ئاندىن كېيىن نېمە دېگەن؟ سىز دىققەت قىلىڭ، ئاللانىڭ ياردىمى ئۇزاق قالماي كېلىدۇ. ئۇزاق قالماي كېلىشنىڭ ئۆزىدە بىزگە نىسبەتەن بىزنىڭ ھاياتىمىز بولسا دەيمىز، ئىنساننىڭكى پسىخولوگىك ئەھۋالى ئالدىراڭغۇلۇق. بۇ بىزدە بولماي، بىزنىڭكى بالا-ۋاقىلىرىمىز، بىزدىن كەلگەن نەۋرە-چەۋرىلىرىمىز كەلسىمۇ، ئۇلۇغ بولۇپ قالسىمۇ، بىزگە بولغاندەكچۇ بولىدۇ. نېمىشقا؟ چۈنكى ئۇ بىزنىڭ بالىمىز، ئۇ پارچىسى. بۇ كائىنات، بۇ ئالەمنىڭكى نېمىسى، مانا بىزگە نىسبەتەن ئۇنداق ئۇزۇن، ھېلىقى ئۇزۇن، مەسىلەن، بىزنىڭ ئۆمۈر نېمىسى ئۇزۇن بولغاندەك قىلغان بىلەن، ئەمما ئۇ نېمە؟ ئۇ قىسقا. نېمە ئۇ قىسقا ئۇ؟ 24 سائەت، بىر ھەپتە، بىر ئاي، بىر يىل دېگەن. ئۇنى قاراپ ئالدىراپ كېتىپ، ئىشتىكى بولسۇلتى، بۇ ئىشتىكى بولسۇلتى، ئانداق بولسۇلتى، مۇنداق بولسۇلتى، ھازىر بولسۇلتى، ھازىر مەن پادىشاھ ياكى مۇشۇ جۇمھۇرىيەتنى ياكى مۇشۇ دۆلەتنى قۇرۇپ، ئاندىن خىتاينىڭ بىزنىڭ ھاياتىمىز بولسۇن دەيدىغان مۇشۇنداق ئۈمىد بار. توغرا، بىز ئۇنى ئۈمىد قىلىمىز، شۇنداق بولسا ياخشى. تەقدىر ئاشۇنداق تەقدىر قىلغان بولسا، بىز ئۇ چاغنى كۆرسەك تېخىمۇ ياخشى. ئەمما بىز كۆرەلمەپتۇق. بىز شۇنىڭغا لايىق بالا-ۋاقىلىرىمىزنى شۇ ئۆزىمىزگە ۋارىس قىلىدىغان پىكرىمىزگە، ئېڭىمىزغا، ئىدېئولوگىيەمىزگە مۇشۇ چۈشەنچىگە ئىگە بولىدىغان، ئىگە بولۇپ ساھىب چىقىدىغان پەرزەنتلىرىمىزنى، كىشىلەرنى تەربىيەلەش كېرەك. شۇ ئارقىلىق ئاندىن داۋاملىشىدىغان ئىش ئۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە تۆت-بەش ئادەم يا بىرەر 2 مىليون ئادەم بىر دۇئا قىلىپ، مانى قىلغان بىلەن ئۇنداق بولسا، ئاللانىڭ بىر سۈننىتى بار. ئاللانىڭ نېمە بار؟ بىر سۈننىتى بار. بىر قانۇنىيىتى بار. قانۇن بويىچە بولىدىغان گەپ بۇ. ئىشتىكچە بولمايدۇ. يەنە ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدىلەر، ئەبۇ ھۇرەيرە دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مەن بىر ئادەمكى ئولتۇرسا بىر مەجلىستە، مەجلىس ئولتۇرۇپ، ئۇ مەجلىسنىڭ ئۆزىدە شۇ مەجلىسنىڭكى لەغەت، پايدىسىز گەپلىرى ناھايىتى جىق بولۇپ كېتىپتۇ. ھېچبىر پايدىسى يوق، قۇرۇق پاراڭ، ئاشۇ ۋاڭ-جۇڭ، جاراڭ-جۇرۇڭ ئاشۇنداق بولۇپ كەتكەن بولسا، ئۇ ئادەم شۇ چاغنىڭ ئۆزىدە قوپۇشنىڭ، ئاشۇ مەجلىستىن قوپۇشنىڭكى ئالدىدا تۆۋەنكى مانا زىكىر تەسبىھنى دېگەن بولسىكى، سۇبھانەكەللاھۇممە بىھەمدىك، ئەشھەدۇ ئەن لا ئىلاھە ئىللا ئەنت، ئەستەغفىرۇكە ۋە ئەتۇبۇ ئىلەيك، دەپ مۇشۇ مانا زىكىر تەسبىھ بولغان مۇشۇ دۇئانى دەيدىغان ئاشۇنداق بىر ئادەم بولسا، مانا ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق بولىدۇ؟ مەغپىرەت قىلىنىدۇ شۇ ئادەم ئۈچۈن ئانداق بىر نېمەسى بولغان ئىدى. شۇ ئادەم مەسىلىسى ئاش نەرسە. يەنى ئاش يەردە مانا ئاللانى زىكىر قىلماي غاپىل ھالەتتە تۇرۇش. مانا زىكىر تەسبىھلەرنى قىلماي خاتالىق ئۆتكۈزۈپ قويۇش. غەيۋەت، شىكايەت دېگەندەك ئاشتاق نەرسە بولغان بولسا، مانا مۇشۇنى دېگەن بولسا، شۇ دېگەن نەرسىنىڭ ئۆزى قىلىپ قالغان نەرسىنى ئۆچۈرۈۋاتىدۇ، يوقچۇ قىلىۋاتىدۇ، دېدى. ئەمدى بۇنداق ئىش شۇ بىزدە ناھايىتى جىق. بىز قانداق قىلىمىز؟ ھە دەپ قۇرۇق پاراڭنى قىلىپ، ئاخىرى غەيۋەت، شىكايەت، ھارقىراپ، جارقىراپ، ئاشتاق قىلىدىغان ئىشلارچۇ ناھايىتى جىق. شۇنىڭ ئۈچۈن ئۇ يەرنىڭكى ئۆزىدە بىر ئەھۋاللار بولغاندىن كېيىن، ئەسلى باشتا سۇبھاناللا، مەن ئەلھەمدۇ بىلەن باشلاپ، بىسمىللا بىلەن باشلاپ، ئاندىن كېيىن چىرايلىق بىر شەكىلدە مۇشۇنداقچۇ ئۆتۈشچۇ كېرەك ئەمدى. ئۇنداق بولمىغاندىن كېيىن ئۇ يەردە ئۇنىڭ ئورنى خاتا ئىش بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ بىر بىزگە نىسبەتەن توغرا بولمىغان بىر ئىش بولۇپ قالىدۇ. شۇنىڭ ئۈچۈن بۇ بىر خاتالىق. خاتالىق بولغان بولغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنى يوق قىلىش ئۈچۈن مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك مانا مۇشۇنىچۇ دېيىشىمىزچۇ كېرەك ئەمدى. ئاندىن كېيىن ئۇ يەردە گۇناھىمىز كاپپارەتچۇ بولىدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام تۇرمۇزى ۋە بەيھەقى دەئۋاتۇل كەبىر دېگەن ھەدىسىدە، ھەدىس كىتابىدا رىۋايەت قىلدى. ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. شۇنداق دەپكى جەزمەن شەن كەلتۈرۈلدى. مانا ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا بىر مىنىدىغان ھايۋاننى، يەنى تۆگىنى ياكى ئاتنى مانا كەلتۈرۈپتۇ، ئۇنىڭغا مىنسۇن دەپ. مىنسۇن دەپ بىرسى بىر ئاتنى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇغا ئەكىپتۇ. پەس ئۇ ۋاقىتتا قويۇۋىدى ئۆمەر ئەلى رەزىياللاھۇ تائالا ئۆزىنىڭ پۇتىنى رىكابقا. يەنى ئاشۇ ئېگەرنىڭكى پۇتى دەسسەيدىغان، يەنى ئىككى تەرەپتىكى دەسسەيدىغان يەر بارغۇ ئەمدى، دەسسەپ پۇتىمىز مۇنداق تۇرىدىغان. مانا ئاشۇ يەرگە قويۇۋىدى، دېدى ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، بىسمىللا دېدى. شۇنداق پۇتىنى قويۇپ ئەمدى مىنىمەن دەپ. شۇنداق قىلىپ بىسمىللا دېدى. يەنى ئاللانىڭ ئىسمى بىلەن مىنىمەن دېگەن گەپ. ئەمدى ئۇ ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ شۇ ھايۋاننىڭكى دۈمبىسىگە رۇس مىنىپ تاۋۇ راۋۇرۇس مۇشۇنداق بولۇۋىدى. دېدى ئۇ ئادەم، ئەلھەمدۇلىللا دېدى. يەنى ئاللاغا ھەمدۇ بولسۇن. يەنى ئاشۇ يەردىن مەن مىنىپ، ما يەردە راۋۇرۇس تۇرىدىغان مۇنداق بول. بۇنىڭ ئاللانىڭ نېمىسى بولسۇن، ئاللاغا شۈكۈر بولسۇن. چۈنكى ئاللا ئۇ ئادەمگە ئاشۇ تۆگىنى ياكى ئاتنى مانا ئاشۇ مىنسىمۇ گەپ قىلماي شۈككىتە تۇرۇپ بەرگەن، مانا ئاشۇنداق قىلىپ بەرگەن ئاللاغا نېمە دەيتتىمىز؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ھەمدە ئېيتىمىز. ئاللا قىلىپ بەرمىسە ئۇ چاغنىڭ ئۆزى بىر ئەسكى قىلسا كىمنىڭ كۈچى يېتىدۇ؟ مېنى دېمىسە، مانا بۇ. بۇمۇ ئاللانىڭ بىزگە بەرگەن نېمىسى، نېمىتى دەپ، ئەلھەمدۇلىللا دېگەن گەپ. ئەلھەمدۇلىللا دېگەندىكى بۇ ئادەم يەنە دېدى، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، سۇبھانەللەزى سەخخەرە لەنا ھازا ۋە ما كۇننا لەھۇ مۇقرىنىن ۋە ئىننا ئىلا رەببىنا لەمۇنقەلىبۇن دېگەن ئايەتنى ئوقۇدى. ئەمدى بۇ ئايەت شۇ ۋاقىتتىكى مۇشۇ ئەھۋالغا مۇۋاپىق. مانا پاكلايمەن، ئاندا بىر ئاللانىڭكى، ئۇ ئاللا بىز ئۈچۈن مانى نېمە قىلىپ بەردى؟ بىزگە بويسۇنىدىغان قىلىپ بەردى. بولمىسا بىزدىن كۈچلۈك، بىزدىن يوغان، ئۇ تۆگە، ئات دېگەن نەرسە، كالا دېگەن نەرسە، ھەم ئېشەك قانداق قىلىدۇ؟ ئۇ بىزدىن ھەر تەرەپتىن كۈچلۈك ئاپىرىپ، ئەسكەرلىك بىرلىك قىلغان بولسا كۈچىمىز يەتمەيدۇ. ئاللا تائالا مانا بىر ئاغامچىنى مۇنداق تۇتۇپ قويساق، شۇ، كۆندۈرۈپ ياكى نېمە قىلىپ، شۇ جان نېمە دېسەك، ئاشۇ مېڭىۋېرىدىغان قىلىپ قويدى ئەمدى. مۇشۇنداق ئاللاغا نېمە قىلىمەن، ئۇ ھەر قانداق ئەيىب نۇقساننى پاكلايمەن. وما كنا له مقرنين. بىز بۇ ھايۋاننىڭكى ئۆزىگە نېمە ئەمەس ئىدۇق، كۈچىمىز يەتمەيتتى. ئاللا مۇسەخخەر قىلىپ، مانا ئاشتاق قىلمىغان بولسا، ئۇ نېمە قىلىپ كۈچ يەتمەس. مەسىلەن، بىر ئادەم ھېچقانداق ۋاقىتتا، مەسىلەن، يولۋاسقا نېمە قىلالمايدۇ، باشقۇرالمايدۇ. ۋە ئۇنىڭدىن باشقا، مەسىلەن، يولۋاس، ئېيىق دەيلى. ۋە ئۇنىڭدىن باشقا يىرتقۇچ ھايۋانلار بار، ۋەھشىي ھايۋانلار، باياۋان ياشايدىغان. مانا ئۇ ھايۋانلارنى ھېچقانداق بىر ئادەم مەن مىنىمەن، ئىشلىتىمەن دېيەلمەيدۇ. ھەرقانچە قىلسىمۇ ئۇ بويسۇنمايدۇ. ئەمدى بىز مۇشۇ يەردە بويسۇنىدىغان ھايۋانلار بار. ئۇنى قىلىپ بەردى، بولمىسا ئۇمۇ ئوخشاش ھاۋادىن نەپەسلىنىدۇ، ئوخشاش ئوتنى يەيدۇ، مانا ئوخشاش تۇپراقتا سۇنى ئىچىدۇ. نېمە ئۈچۈن ئۇ بويسۇنىدۇ، ما بويسۇنمايدۇ؟ مانا بۇ. وإنا إلى ربنا لمنقلبون. جەزمەن بىز، مانا، جەزمەن بىز، بىزنىڭكى رەببىمىز بولغان ئاللا تائالا تەرەپكە نېمە قىلىمىز؟ جەزمەن قايتىمىز، يۆتكىلىمىز. بىز بۇ دۇنيادا چۈ قالمايمىز. ئۇ دۇنياغا چۈ كېتىپ چۈ قالىمىز. ئاللانىڭ ئالدىغا بارىمىز دېگەن نېمە بولغان بولدى؟ ئايەت چۈ بولغان بولدى. مانا مۇشۇنى چۈ ئوقۇيتتى دەيدۇ. يەنى بۇ بىر نېمە ئۇ سۈننەت. شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن دېدى بۇ ئادەم، مانا مۇشۇ ئايەتنى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئەلھەمدۇلىللاھى سالاسەن، ئۇ دەپ، مانا ئەلھەمدۇلىللا دېگەن گەپنى ئۈچ قاتا دەپتۇ. ئاللاھۇ ئەكبەر دېگەن گەپنى ئۈچ قاتا دەپتۇ. شۇنىڭ بىلەن بىرلىكتە، سۇبھانەكە ئىننى زالەمتۇ نەفسى فەغفىرلى دەپتۇ. فەغفىرلى فەئىننەھۇ لا يەغفىرۇ زۇنۇبە ئىللا ئەنتە دېگەن مۇشۇ دۇئانى ئوقۇپتۇ. ئوقۇپ، ئاندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ ئەنھۇ كۈلۈپ كەتتى دەيدۇ. كۈلگەندىن كېيىن دېيىلدى، قايسى سەۋەبتىن كۈلىلە يا ئەمىرەل مۇئمىنىن؟ دېدى ئەمدى. دېگەندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ تائالا شۇنداق دېدى. كۈلۈشۈم سەۋەبى مۇنداق، ما گەپنى ئەمدى دېيىشىم. كۆردۈم مەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنى قىلدى، مەن ئابىيام قانداق نەرسە بولغان بولسا، شۇنىڭ ئەينى پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ قىلغانلىقىنى كۆردۈم. ئاندىن كېيىن قىلىپ بولغاندىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپ كەتكەن. مەنمۇ دېدىم مەن، ئاندىن كۈلگەن پەيغەمبەر ئەلەيھىسسالام، مەنمۇ شۇ چاغنىڭ ئۆزىدە نېمە قىلدىم؟ كۈلدۈم دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، مانا ما ساھابىلەرنىڭكى، مانا ئېتىقادى، مانا مۇشۇنداق. پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام زادى نېمە دېسىغۇ دەيدۇ. ھەتتا دېگەندىن كېيىنكى ئاشۇ كۈلۈش مەسىلىسىنىڭ ئۆزىدىن پەيغەمبەر ئەلەيھىسسالام كۈلۈپتىكەن دەپ بۇ نېمە قىلغان؟ كۈلگەن. ئانداق بولغاندىن كېيىن ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغان ئادەم قانداق قىلىش كېرەككەن؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم نېمە دېگەن بولسا، كۈچىمىز يەتكەن قەدەر شۇنى ئەينەن شۇ قىلىش كېرەك. بۇ نېمە بۇ؟ بىز مۇكەللەپ ئۇنى قىلىشقا. ئۇ مېنىڭ ئەقلىم تايىنامدۇ، ئەقلىم مۇۋاپىقمۇ، مۇۋاپىق ئەمەسمۇ، ئۇنى سورىمايسىز. ئۇنىچۇ سىزنىڭكى ئەسلى بەندە بولغاندىن كېيىن، سىز بەندە دېگەن نېمە؟ ئاللانىڭ قۇلى دېگەن گەپ. ئاللانىڭ قۇلى دېگەن نېمە بولىدۇ؟ ئاللانىڭ ئالدىدا بۇ ئادەم ھېچقانداق گەپسىز ئۆتمەيدۇ، نېمىسى ماقۇل دەيدىغان ھالەتتە بولىدۇ دېگەن بۇ ئەبد بولىدۇ ئۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا مانداق دەۋاتسا، ھو، يوقا، ئۇنداق دەۋاتىدۇ، ھازىر زامان مانداق دېسە، ئۇ قۇللۇق بولمايدۇ. ئۇ قۇللۇقچى بولمايدۇ. مەن ئاللانىڭ قۇلى، مېنى ياراتتى، نېمە دېسە شۇ بويىچە مەن قىلىمەن دېگەن بۇ ئاڭغا، بۇ چۈشەنچىگە توغرا كەلمەيدۇ. شۇ مۇشۇ ساھابىلەر مانا رەسمىي دىنىمىزنى بىلگەنلىكى ئۈچۈن ئۇ قانداق بولغان؟ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن كېيىن مانا ئىسلام دىنىدىن ئىبارەت بولغان چوڭ بىر رىسالەتنىڭكى ئۆزىنى مانا ئۆزى مانا يايىدىغانغا ھەم مۇشۇنداق زىكىر تەسبىھلىرىنى، مۇشۇنداق ئىبادەتلەرنى قىلىشى بىلەن بىرلىكتە دۇنيانىڭ ئىشىنىمۇ بەرمىگەن. شۇنىڭكى بەرىكىتىدىن دۇنياغا نېمە بولغان؟ خەلىپە بولغان، دۇنيانى سورىغان. ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ۋاپات بولغاندىن كېيىن، ئەبۇ بەكرى، ئۆمەر، ئوسمان، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ زامانىدا ئىسلام دىن رەسمىي بىزنىڭكى ھازىرقى دەۋاتقان، بىلىۋاتقان ما غەرب تەرەپتىن مەغرىبىستان، مانا، جەنۇب تەرەپتىن يەمەن ۋە ياكى ۋە شۇنىڭ بىلەن بىرلىكتە سۇدان، ئافرىقىنىڭكى ۋە ئۇنىڭ ئىچكى قىسمى. شۇنىڭدەك ھازىرقى مانا غەرب، شەرق تەرەپتىن بىزنىڭكى ۋەتىنىمىزگە كەلگۈچىلىك دەيلى ئەمدى. مۇشۇ ئوتتۇرا ئاسىيا زادى بېرىپ بولغان. مانا ھىندىستاننىڭكى ھازىرقى پاكىستان دېگەن ئاشۇ يەرگىچە بېرىپ بولغان. مانا بېرىپ بولۇپ، ئۇنىڭدىكى ما شىمال تەرىپىگە كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە، مەسىلەنكى ياشاۋاتقان مۇشۇ رايونلىرىمىز تۈركىيە ۋە ئۇنىڭدىن باشقا يەرگە ئاساسىي جەھەتتىن ئىسلام مانا شۇ تۆت خەلىپىنىڭكى دەۋرىدە بارغان. يېتىپ بارغان. شۇنىڭدىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزى كېڭىيىپ بارغان قىسمى ناھايىتى ئاز. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن شىمالىي ئافرىقىغا نېمە قىلدى دەيلى، ئۇنىڭدىن كېيىن، ئىسپانىيە يەنە مۇشۇ ھېلىقى ئەندەلۈس دەيمىز، ئۇ يەرنى پەتھى قىلىپ، ئۇ يەردە بىر مەزگىل مانا ئۇمەۋىيە خەلىپىنىڭ خەلىپىسىچۇ ئۇ يەرچۇ بىر قانچە يىلچە ئۇ يەردە سۈرگەن. شۇنىڭدىن كېيىن شۇ ھالەتتە تۇرۇپ قالغان. ئۇنىڭدىن كېيىن كېيىنكى خەلىپە. ئۇلار، ئۇنىڭدىن كېيىن كەلگەنلەر ئاندىن كېيىن ئاراندا ئۆزى شۇ جىجىپ بەرگەن، قىلىپ بەرگەن نەرسە ئاران ساقلاپ قېلىپ، يەنە كاپىر، يەنە ئەھلى سەلىب، يەنە خىرىستىيان، يا ئۇنىڭ بۇنىڭغا ئاشۇنداق تارتقۇزۇپ قويۇپ، ئاراندا نېمە قىلىپ، ھازىرقى كۈنگە كەلگەن ۋاقتىمىزدا بۇلارنىڭكى ھېچقانداق بىر سىياسىي، مانا، ھوقۇقى، سىياسىي ئىمتىيازى يوق بىر ھالەتكە كېلىپ، ھەممىسى پارچە-پارچە بولۇپ، مانا، بىر-بىرسىنىڭ گېپىگە ئۇناشمايدىغان، بىر-بىرسىگە دۈشمەن، ئەمما ئۇنىڭكى غەيرىي بولغان دۈشمەن، ئىسلام دۈشمەنلىرىگە دوست. مانا، ھەر قانداق ئىشنى شۇ دوست، يەنى كاپىرلارنىڭ ئۆزى ھەل قىلىپ بېرىدىغان ھالەتكە شۇ يېتىپ قالدى ئەمدى. مۇشۇنداق بولدى. مانا بۇلار، مانا ئاشۇنداق زىكىر تەسبىھ، ئاشۇنداق ناماز ئوقۇپ، دىننى دەپ تۇرۇپ، مۇشۇنداق دۇنيانى سورىغان ئادەملەر بولمايدىغان ئىش ئەمەس. ئاندىن كېيىن دېدىم مەن، ئەلى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ، قايسى سەۋەبتىن كۈلدى يا رەسۇلاللا دېسەم، ئەلى رەزىياللاھۇ شۇنداق دەپتۇ، پەيغەمبەر ئانى دەپ كۈلۈپتۇ يا، كۈلگەندىن كېيىن ئەلى رەزىياللاھۇ كۈلۈپتۇ ئەمدى. كۈلگەندىن كېيىن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە دېدىم مەن، يا رەسۇلاللا، قايسى سەۋەبتىن كۈلدى دېسەم، پەيغەمبەر دېدىكى، جەزمەن سېنىڭ رەببىڭ ھەر ئاينا ھەيران قالىدۇ، ئۆزىنىڭ بەندىسىنى قاچانكى دېسە، رەببىغفىرلى زۇنۇبى دېسە، بۇنىڭ ئۆزىدىن ئاللا ناھايىتى ھەيران قېلىپ، يەنى قىزىق، يەنى قوشۇپ كېتىپ، شۇنداق دەيدىكى، دەيدۇ ئاللا تائالا نېمە دەيدۇ؟ بىلىدۇ شۇنىكى جەزمەن بۇ بەندەم مېنى مەغپىرەت قىلمايدۇ گۇناھنى مەندىن باشقا. يەنى مەندىن باشقا ھېچقانداق بىر ئادەم گۇناھنى مەغپىرەت قىلمايدۇ، پەقەت مەنلا نېمە قىلىمەن، مەغپىرەت قىلىمەن دېگەنلىكىنى مۇشۇنى بىلىدۇ. بىلىپ، ئاندىن كېيىن بۇنىڭكى بىلگەنلىكىنى مەن قوشۇپ كېتىپ مۇشۇنداق شۇ دەۋاتىمەن، مۇشۇنداق قىلىۋاتىمەن دەپ ئاللا تائالا مۇشۇنداق دەيدۇ. مەنمۇ شۇنىڭغا قاراپ نېمە بولدى، مەن خوش، مەن كۈلۈپ كەتتىم. دېدى، دەيدۇ. بۇ بىر نېمە ئۇ؟ روھىي، مەنىۋى دۇنيادىكى بىر خىل ھالەت ئەمدى بۇ. بۇ بىر خىل ھالەت. ئۇنداق بولغاندىن كېيىن ئىسلام دىنىمىزدا بىر ئادەمنىڭ خاتا، گۇناھ ئۆتكۈزۈپ قويسا، ئۇنى پەقەت ئەپۇ قىلىدىغان ھوقۇق كىمدە؟ ئاللادا. بۇ ھېچقانداق بىر ئادەمنىڭ قولىدا كەلمەيدۇ. مەسىلەن، خىرىستىيان دۇنياسىدىكىدەك پوپنىڭ ياكى ئۇنىڭ يا بۇنىڭغا ياكى بۇ ئادەمنى قىچقىرىپ، مەسىلەن، ئىستىغپار ئېيتىپ تۆۋە قىلىدىغان ئىشچۇ يوق ئىسلام دىنىمىزدا. پەقەت تۆۋە كىمگە قىلىمىز؟ ئاللاغا. ئىستىغپارنى كىمگە ئېيتىمىز؟ ئاللاغا. مەغپىرەت قىلىشنى كىمگە دەيمىز؟ ئاللاغا. ئاللا مەغپىرەت قىلىدۇ. ئاللا ئەپۇ قىلىدۇ. ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى، دەيدۇ ئىبن ئۆمەر، بىر پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى خوشلاشسا بىر ئادەم بىلەن، يەنى تۇتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمنىڭ قولىنى شۇ تۇتتى. تۇتۇپ پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ قولنى تەرك ئەتمەيتتى، ھەتتاكى بولىتى ھېلىقى كىشى ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام قولىنى تەرك ئەتكەن. پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى مېنى قويۇپ بەرمەيتتى. ئاش ئادەم ئۆزى قويۇپ بەرسە، ئۇنى قويۇپ بەرتتى، بولمىسىچۇ قويۇپ بەرمەيتتى. مۇشۇنداق قىلدى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئەخلاقىچۇ مۇشۇتتى دەيدۇ ئەمدى. بۇ قولنى تۇتۇپ مۇشۇنداق قىلىشنىڭ نېمىسى نېمە؟ ناھايىتى كەمتەر، ئالىيجانابلىق، شۇنداق مېھىر-مۇھەببەت. مانا بۇ نېمە ئۇ سەمىمىيەتلىك. مانا مۇشۇنداق ئەخلاق بولغانلىقى ئۈچۈن شۇڭا ساھابىلەر قانداق بولغان؟ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھەتتا كۈلۈشتىن تارتىپ مەن كۈلگەنتى مەنمۇ كۈلىمەن دېگەن ئەمدى. مانا ئۇنىڭدىكى ئۇزاق قالماي كېلىدۇ. مۇشۇ ئابدۇللا ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى قىلىدىغان شۇ ھەج نېمىسىدە. مانا ئۇنىڭدىن باشقا جىق يەردە ئوقۇدۇق. پەيغەمبەر ئەلەيھىسسالام ماشۇ يەردە چۈشكەن. مانا قىلغان دەپ ئەينەن شۇ، شۇنى قىلاتتى. شۇنداق قىلىپ يۈرۈپ، ئاندىن كېيىن مانا دۇنيادا مانا رەسمىي خوجا بولۇپ ياشىغان ئەمدى. ۋە دەيتتى، ئانا خوشلىشىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام قولىنى مۇشۇنداق قويۇپ بەرگەندىن كېيىن، ئۇ ئادەم پەيغەمبەر ئەلەيھىسسالام باشقا قويۇپ بەرمەيتتى. ئەستەۋدىئۇللاھە دىنەكە ۋە ئامانەتەكە ۋە ئاخىرە ئەمەلىكە دەپ دەيتتى. مەن تاپشۇردۇم مەن ئاللاغا سېنىڭكى دىنىڭنى، ئامانىتىڭنى ۋە ئەمىلىڭنىڭكى ئاخىرىنى مەن ساڭا، ئاخىرىنىڭكى ئەمىلىنى مەن ئاللاغا تاپشۇردۇم، ئاللاغا ھاۋالە قىلدىم، دەپچۇ مۇشتاقچۇ دەپ قويدى. يەنى، ئاللاغا سېنىڭ دىنىڭنى، سەن ھازىر مەندىن ئايرىلىپ كەتكىلى ئاتىسەن. سەن شۇ دىنىڭنىڭكى ئۆزىدە رەسمىي مۇستەھكەم، توغرا بىر شەكىلدە مەن چۈشەنچە ۋە پىكىر بولۇپ، شۇ بويىچە ئەمەل قىلغان ئىشنى مەن ئاللاغا ھاۋالە قىلدىم، ئاللا ساقلايدۇ ئەمدى سېنى. شۇنىڭدەك ۋە سېنىڭكى ئامانىتىڭ، سېنىڭكى ئامانەت بىر نەرسە كېرەك بولغان بولسا، بۇنى ئەمدى كىمگە تاپشۇردۇم؟ ئاللاغا تاپشۇردۇم. سېنىڭ بالا-ۋاقىلىرىڭ، پۇلۇڭ بىر نەرسە كېرەك بولسا، ئاللاغا تاپشۇردۇم، ئاللا ساقلايدۇ. مانا بۇ. ۋە سېنىڭكى ئەمىلىڭكى ئاخىرى. ئەگەر بۇ سەپەرنىڭ ئۆزىدە بىز ئايرىلىپ، كۆرۈشەلمەي، مۇشۇنداق ئۆلۈپ كېتىدىغان ئىش بولسا، بۇ چاغنىڭ ئۆزىدە سېنىڭ ئەمىلىڭ ئاخىرى بولغان، ئۆلەر ۋاقتىنىڭ ئۆزىدە كەلىمە شاھادەتنىڭ ئۈستىدە دەپ ئۆلۈپ كېتىشنىڭ ئىشىنى مەن ئاللاغا نېمە قىلدىم؟ تاپشۇردۇم. ئاللا شۇنداقچۇ قىلسۇن. دەپ مۇشۇنداق گەپنى دەپ قويدى. يەنە بىر رىۋايەتتە ۋە ئاخىرە ئەمەلىكە دېگەننىڭكى ئورنىغا ۋە خاۋاتىمە ئەمەلىكە دېگەن گەپنى شۇ دەپ قويدى. سېنىڭكى ئەمەللىرىڭ تۈگەنچىسىنى مەن ئاللاغا ھاۋالە قىلدىم. ئاللاچۇ ساقلىسۇن، شۇ بويىچە ئەمەل قىلىپ ئۆتۈپ كېتىشكە، ئۆلۈپ كېتىشكە مۇۋەپپەق قىلسۇن دەيتتى ئەمدى. بۇ ھەدىسنى ئىمام تىرمىزى ۋە ئەبۇ داۋۇد ۋە ئىبن ماجە رىۋايەت قىلدى. ئەمدى ئەبۇ داۋۇد ۋە ئىبن ماجەنىڭكى رىۋايىتىدە زىكىر قىلىنمىدى، ۋە ئاخىرى ئەمەلىكە دېگەن گەپچۇ دېيىلمەپتۇ. ئەمما ئۇنىڭكى ئالدىچۇ، ئەستەۋدىئۇللاھ دىنەكە ۋە ئامانەتەكە دەپ باركەن. ئابدۇللا ئىبن خىتمى رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. ئابدۇللا بېرىتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى ئىرادە قىلسا شۇكى، خوشلاشقاي ئەسكەر بىلەن. يەنى بىر ئەسكەرنى، بىر قوشۇننى بىر يەرگە يولغا سېلىپ، شۇ خوشلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر چوڭ بىر ھالەت، يەنى يۇقىرىقى ھەممىسى ھالەت بولىدۇ. مۇشۇ ھالەت بولغان ۋاقىتتا بۇ ھالەت ۋاقتى بولىدۇ. مۇنى مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنداق دۇئانى شۇ قىلىمىز ئەمدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالام بىر ئەسكەرنى بىر يەرگە ئەۋەتمەكچى بولۇپ، ئۇنىڭ بىلەن خوشلاشقان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ھالەت، يەنى ۋاقىت بولدى. شۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيتتى؟ ئەستەۋدىئۇللاھە دىنەكۇم ۋە ئامانەتەكۇم ۋە خاۋاتىمە ئەمالىكۇم دېگەن مانا يۇقىرىقى ئاشۇ ھەدىستىكى مەزمۇنى مانا ئوخشاش، مانا مۇشۇنداقچۇ دەيتتى ئەسكەرگە. ئانىدا كاپ، يەنى بىر ئادەمگە دېسە كە دەيتتى، مانا كۇم دەيدىكەن ئەمدى. چۈنكى ئەسكەرلەر جىق بولغاندىكىن. ئامانەت قىلىمەن ئاللاغا سىلىنىڭ دىنىڭلارنى. سىلىنىڭكى دىن دېگەن ئەڭ مۇھىم. بۇ ھەر قانداق ئادەمگە نىسبەتەن دىن جاندىنمۇ مۇھىم، ھەممە نەرسە مۇھىم. ئىسلام دىندىن ئىبارەت دىن بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە، ئۇ چاغدا ۋەتەن بولىدۇ، دۆلەتچۇ بولىدۇ، مۇستەقىللىق بولىدۇ، ھەممە نەرسە بولىدۇ. بىز مۇنداق چۈشىنىمىز. دىن بولمايدىكەن، دىننىڭ توغرا بىر شەكىلدە چۈشىنىش ۋە ئەمەل قىلىش بولمايدىكەن، ياتىپ قالىدىكەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ مۆمىنغا نىسبەتەن، بۇ مۇسۇلمان دەۋاتقان ئادەمگە نىسبەتەن بۇ ئىشلارنىڭ ھەممىسىنىڭ يېرىمى بولىدۇ ياكى بولمايدۇ. يەنى بۇ. شۇنىڭ ئۈچۈن پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇ ئەسكەرگە نېمە دېدى؟ سىلىنىڭكى دىندا، يەنى سىلىنىڭ ئېتىقادىڭلار، ئىماننىڭ ئۆزىنى مەن توغرا بىر شەكىلدە بولۇشقا مەن ئاللاغا نېمە قىلدىم؟ ھاۋالە قىلدىم. ئاللا ساقلىسۇن. دەيدۇ ئەمدى. ۋە سىلىنىڭكى ئامانىتىڭنى ۋە سىلىنىڭكى ئەمەللىرىنىڭ تۈگەنچە سىلىرىنىڭكى ئۆزىنى ئاللاغا ھاۋالە قىلدىمكى، ئاللا نېمە قىلىدۇ؟ بۇنى ساقلايدۇ. ئاللا نېمە قىلسۇن؟ ساقلىسۇن. دەپ، مانا مۇشۇنداق نېمە قىلىپ قويدى؟ دۇئاچۇ قىلىپ قويدى. ئەمدى بۇ، ئەستەۋدىئۇللاھە دىنەكۇم ۋە ئامانەتەكۇم ۋە خاۋاتىمە ئەمالىكۇم دېگەن بۇ لەپزىدە نېمە ئۇ؟ خەبەر. ئەمما مەنىدە نېمە بۇ؟ دۇئا، يەنى ئىنشا. ئاللا مۇشۇنداق قىلسىلا دېگەن دۇئا بولىدۇ ئەمدى بۇ. مانا مۇشۇنداق دۇئا قىلىپ قويدى دەيدۇ ئەمدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، كەلدى بىر ئادەم پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قېشىغا كېلىپ دېدىكى، يا رەسۇلۇللا، جەزمەن مەن ئىرادە قىلىۋاتىمەن سەپەر قىلىشنى. سەپەر قىلىشنى مەن ھازىر نېمە قىلىۋاتىمەن؟ ئىرادە قىلىۋاتىمەن، سەپەرگە چىقاي دەيمەن. ئانداق بولغاندىن كېيىن فەزەۋۋىدنى. ئانداق بولغاندىن كېيىن ماڭا ئوزۇق قىلىپ بەرسىلە دەپتۇ. يەنى بۇ يەردە ئوزۇق قىلىپ بەرسىلە دېگەندىن، بۇ يەردە ھېلىقى يېمەك ئىچمەك يوق. ئۇنداق بولغاندا يېمەك ئىچمەك ۋە لازىمەتلىك بولغان جابدۇق بىر نەرسە كېرەك، ماڭا قىلىپ بەرسىلە دېگەنلىك ئەمەس. مەن سەپەر قىلماقچى. ئانداق بولغاندىن كېيىن ماڭا كېرەكلىك بولغان سەپەرنىڭ ئۈستىدە ئەڭ مۇھىم بولغان ئىش نېمە؟ ماڭا شۇنى ۋەسىيەت قىلىپ دەپ بەرسىلە دېگەن گەپ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دېدى؟ زەۋۋەدەكەللاھۇ تەقۋا. ئاللا تائالا مانا ساڭا تەقۋانى نېمە قىلىپ بەرسۇن؟ ئوزۇق قىلىپ بەرسۇن. يەنى ئاللا ساڭا داۋاملىق تەقۋا بىلەن ئىش ھەرىكەت ئېلىپ بارىدىغان، سەپەرلەرنىڭكى بېرىپ كەلگەن ھەر قانداق ۋاقىتنىڭ ئۆزىدە تەقۋاچۇ قىلىپ بەرسۇن. تەقۋالىقنى ساڭا بەرسۇن. ئى ئاللا، مۇشۇ ئادەمگە سەپەرنى باشلاپ كەلگۈچە بولغان ئارىلىقتا تەقۋانىڭ ئۈستىدە تۇرىدىغان مۇشۇنداق ھالەتچۇ قىلىپ بەرسىلە دەپ، مانا مۇشۇ دۇئانى شۇ قىلىپ بەردى. چۈنكى تەقۋا نېمە ئۇ؟ ئاساسىي ئەمەلنىڭكى مەقبۇل بولۇش بولماسلىق ۋە شۇ ئامالنىڭكى توغرا بولماسلىق نېمىسى ئۇ؟ مەركىزى. تەقۋا دېگەن، مانا ئىماندىنمۇ ئەڭ يۇقىرى بولىدۇ، ئىش بولىدۇ ئەمدى. مانا بۇ ئىش بولغاندىن كېيىن، ئەنە شۇ چاغنىڭ ئۆزىدە شۇ تەقۋا بولغان بولسا، ئەڭ ياخشى مەنىۋى نېمە بولغان بولىدۇ؟ ئوزۇق بولغان بولىدۇ. بۇ ئوزۇقنىڭ ئىچىدىكى ئەڭ ياخشىسى شۇ بۇ. دېگەندىن كېيىن بۇ ئادەم دەپتۇ، يەنە بىر زىيادە قوشۇپ بەرسە يەنە دۇئالىرىنىڭكى، يەنە دەپ بەرسىلە دېگەندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، وغفر ذنبك. ئاللا تائالا سېنىڭ گۇناھىڭنى مەغپىرەت قىلسۇن دەيدۇ. يەنى بۇ نېمە؟ ئى ئاللا، بۇ ئادەمنىڭ گۇناھىنى مەغپىرەت قىل دېگەن گەپ. ئەمما لەپزىدە ئۇ خەبەر بولسىمۇ، مەنىدە ئىنشا. دېگەندىكىن ئۇ ئادەم يەنە دەپتۇ، زدني بأبي أنت وأمي. مېنىڭ ئاتام ۋە ئاپام سىلىگە پىدا بولسۇن. يەنە بىر ئىش قىلىپ بەرسە، يەنە بىر دۇئا قىلىپ بەرسە ماڭا، دەپتۇ. دېگەندىكىن پەيغەمبەر دېدى، ويسر لك الخير حيثما كنت. حيثما كنت. ئاللا تائالا ساڭا، سەن نەدىلا بول، ياخشىلىقنى ئاللا ساڭىچۇ ئاسان قىلىپ بەرسۇن، دەپتۇ. بۇ ئومۇمەن. بۇ ئام. ياخشىلىقنىڭكى ئەڭ ياخشىسىمۇ تەقۋا. يەنى ياخشىلىقنىڭكى ئەڭ ياخشىسى نېمە؟ گۇناھنىڭ مەغپىرەت بولۇشى. ۋە ئۇنىڭدىن باشقا مانا ياخشى دېگەن خاتىرجەم بولۇش، ئوغرى يالىڭاچ بولماس، سەپەردىكى ئىشلارنى ھەممىنى تولۇق بىر شەكىلدە قىلىش ئەمدى. مانا بۇ ئىشنىڭ ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۆز ئىچىگە ئالىدۇ. ئانداق بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام بۇ يەردە مانا ئىككى ئېغىز گەپ بىلەن ئومۇميۈزلۈك ئۇ ئادەمنىڭ مەقسىتىگە لايىق دۇئاچۇ قىلىپ قويدى ئەمدى. يەنى دېمەك، مانا سەپەر قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە، مانا بۇ ئادەت، بۇ ئەخلاق، ئاشۇ سەپەر قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە بىر ئادەم بىلەن خوشلىشىش كېرەك، چوڭلار بىلەن، چوڭ، مەسىلەن، ئاتا-ئانا ۋە ئۇنىڭدىن باشقا مەھەللىنىڭ چوڭلىرى، ئەھلى ئىلمە، مانا ئاشۇنداق كىشىلەر بىلەن خوشلىشىپ، ئۇنىڭدىن كېيىن ئۇلارنىڭكى دۇئاسىنى ئېلىپ، ئاندىن كېيىن شۇ مېڭىش شۇ كېرەك. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. ئەمدى دۇئاسىنى ئالدى دېسەك، ھازىر پەيغەمبەر ئەلەيھىسسالام يوق. ئاندىن ئۇنىڭكى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئورنىدا تۇرغان كىشىلەر كىم ئۇ؟ ياخشى مۇتتەقى بولغان نېمىلەر؟ كىشىلەر. مويسىپەت شۇ كىشىلەر. مانا مۇشۇنىڭ دۇئاسىنى ئالساق، شۇ دۇئانىڭ بەرىكىتى بىلەن ئاندىكى سەپىرىمىز نېمە بولىدىغان گەپ؟ مانا ناھايىتى ئوبدان، ياخشى بولۇپ، مانا غەلىبىلىك ھالەتتە شۇ قايتىپ شۇ كېلىدىغان گەپ. بۇ بىر ۋەسىلە. مانا مۇشۇنداق ئەھۋال يۈز بەرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە مەن سەپەر قىلىمەن دەپ دۈپپىكتە ماڭماي، چوڭلار بىلەن خوشلىشىپ، دۇئاسىنى ئېلىپ قىلىشىمىز كېرەك. بۇ بىر نېمە ئۇ؟ سۈننەت. سۈننەت ئىللاكى بىزنىڭ كۆزىمىز كۆرۈپ قالغان بىر ئادەمنىڭ كىيىم-كېچىكى يەنە بىر شەكىل ئەمەس. مانا مۇشۇنداق جىق سۈننەت بار. كىم قىلدۇق؟ كىم قىلدى بۇ ئىشنى؟ ئەمدى بۇ يەردە قىلدى دەپ، قىلمىدى دەپ نېمە قىلماقچى ئەمەس. ئادەم، ھەر ئوبدان ئادەممۇ بار. شۇنداق بولسىمۇ، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە. جەزمەن بىر ئادەم دېدى، ئۇ ئادەم، يا رەسۇلاللا، جەزمەن مەن ئىرادە قىلىۋاتىمەن، شۇكى سەپەر قىلايمەن. مەن سەپەر قىلىشنى ئىرادە قىلىۋاتىمەن، ئانداق بولغاندىن كېيىن ماڭا بىر ۋەسىيەت قىلسىلا، دېدى. دېگەندىكىن پەيغەمبەر دېدى، عليك بتقوى الله والتكبير على كل شرف، دېدى. ئۆزۈڭگە تەقۋانى لازىم تۇت. سەپەر قىلىش جەريانىدا بىرىنچى بولۇپ قىلىدىغان ئىشىڭ، ئاللادىن چوڭ مۇشۇ خاتا ئىش قىلىپ قويسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنىڭ ئۇنىڭدىن ساقلىنىش، ياخشى ئىش قىلسام، ئۇ چاغنىڭ ئۆزىدە مېنى جەننەتكە ئاپىرىش دەيدىغان ئاش ئىشنى ئۆزۈڭگە نېمە قىلغىن، داۋاملىق بۇنى شۇ ئۆزۈڭگە لازىم تۇت. داۋام مۇشۇنداق بولسۇن، ئۇنتۇلۇپ قالما. ئۇ مەن شەھەردىن ئايرىلىپ كەتتىم، ئۇ يا ئانداق بولدى، مانداق بولدى دەيدىغان خاتا ئۇنداق بىر ئىش شۇ بولۇپ قالمىسۇن. يەنە ھەر ئېگىز جايغا كەلگەن ۋاقىتنىڭ ئۆزىدە تەكبىر ئېيتىشنى ئۆزۈڭگە لازىم تۇت. بىر ئېگىز چىقسا، بىر پەسكە ماڭسا، سەپەر شۇ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن، مەن ئېگىز ياكى، مەسىلەن، ھازىرقى دەۋرىمىزدىكى ئۆزىدە، مەسىلەن، ماشىنىغا چىقتى، ئاپتوبۇسقا چىقتى، ئايروپىلانغا چىقتى، پويىزغا چىقتى. مانا بۇلارچە ئېگىز ماڭدى، ئۇچتى، ماڭدى، كەلدى. مانا مۇشۇ ۋاقىت ئۆزىدە ئىمكانىڭ بولسا، مانا غاپىل ھالەتتە بولۇپ قالمىساڭ، داۋاملىق نېمە قىلغىن؟ تەكبىر ئېيتىپچۇ تۇرغىن دەيدۇ. مانا بۇنداق بولغان ئۆزىدە، مانا مۇشۇنداق بولسا، ئۇ ئادەم رەسمىي مانا پەرىشتە ھالىتىدە بولىدۇ. پەرىشتە ھالىتى بولغاندىن كېيىن، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمگە مانا سەپەردە ھېچقانداق بىر قىيىنچىلىق، ھېچقانداق بىر مۇسىبەتچۇ بولمايدۇ. ناھايىتى ئاسان بولىدۇ. دېدى ھېلىقى ئادەم. دېدى ئەبۇ ھۇرەيرە. ھېلىقى ئادەم ئارقىنى قىلىپ كېتىۋىدى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم شۇ ئادەمگە دۇئا قىلىپ، ئى ئاللا، ئۇ ئادەم ئۈچۈن يىراقنىچۇ قاتلاپ بەرسە ۋە ئۇ ئادەمگە سەپەرنى ئاسانلاشتۇرۇپ بەرسىلە، دەپ دۇئا قىلدى. مانا ئىتۋى، تاۋا يەتۋى دېگەن تەي دەيدۇ، قاتلىدى دېگەن گەپ. مانا بۇغ دېگەن يىراقلىق، ھەۋۋەنە يۇھەۋۋىنۇ تەھۋىن، يەنى ئاسانلاشتۇرۇش دېگەن گەپ. ئانداق بولغاندىن كېيىن، ما ئادەمنىڭكى سەپەرگە يىراق يەر. ئۇ يىراقنى نېمە قىلىپ بەرسە، قاتلاپ بەرسە، يەنى قاتلاپ بەرسە، يېقىنلاشتۇرۇپ بەرسە. بۇ قانداق بولىدۇ؟ يەنى ئۇ ئادەمنىڭكى شۇ سەپەر قىلسىمۇ، يىراق يەرگە ماڭسىمۇ بىر قانچە ئون، 100 كىلومېتىر، ئۇ ئادەمگە 2 كىلومېتىر مانداق كېلىدىغان بىر تۇيغۇ بولىدۇ. بۇ ئەمەلىيەت بولمىسىمۇ، ئادەمنىڭكى ئېڭىدا، تۇيغۇسىدا ئاشۇنداق بولسا، بۇمۇ نېمە بولغان بولىدۇ؟ يەنى قاتلانغان سەپەر يەڭگىل بولغان بولىدۇ. ھەم سەپەر نېمە قىلغان؟ ئاسانلىق چىققان بولىدۇ. يەنى بۇ. يەنى ئۇ چاغنىڭ ئۆزىدە 100 كىلومېتىر، يەنى 10 مېتىر قىلىپ بەر دېگەنلىك ئەمەس. يەنى يېقىنلاشتۇرۇپ بەر، يېقىنلاشتۇرغان تۇيغۇچۇ بەر ئۇ ئادەمگە. چۈنكى ھەممە ئىشنىڭ ئىگىسى كىم؟ ئاللا. يەنى بەزى ئادەملەر بار، بەزى بىر ئادەم سەپەر قىلىپ قالسا، شۇنداق ئاسان، ھېچبىر ئېغىر بولمىغاندەك، ئىتتىك تۈگەپ كەتكەندەك. بەزى ئادەملەر ئاشۇ سەپەر قىلىپ قالسا دېگەن 1-2 ئاي، بىرەر يىل بولۇپ كەتكەندەك جاپا تارتىپ، شۇنداق ئىشلارچۇ كېلىدۇ ئەمدى. مانا بۇ ھەدىس ئىمام تۇرمۇزى رىۋايەت قىلدى. يەنە ئىبن ئۆمەر رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلدى. دېدى ئىبن ئۆمەر، بىز پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى سەپەر قىلماقچى بولسا، مانا سەپەر قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە مانا كەچ بولۇپ قالغان بولسا، كەچ تەرەپ، يەنى ئاخشام تەرەپ بولغان بولسا، دەيتتى. نېمە دەيتتى؟ يا ئەرزى، يا ئەرزۇ، رەببى ۋە رەببۇكەللا دەيدۇ. ھەي زېمىن، مېنىڭ رەببىم ۋە سېنىڭ رەببىڭ ئاللادۇر. مانا بۇ دەھرىيزمگە نېمە ئۇ؟ تۈپتىن نېمە بۇ؟ قارشى نېمە ئۇ گەپ. ئانداق بولغاندىن كېيىن مۇشۇ مېنىڭ رەببىم ۋە سېنىڭ رەببىڭ، ھەي يەر شارى، ئاللا. ھەي يەر شارى، سەن قەدىمىي ئەمەس. سەن نېمە ئەمەس، ئۇ ئەزەلىي ئەمەس. سېنى ياراتقان بىر زات باركى، پەيدا بولغان بىر ۋاقتىڭ بار. شۇنىڭدەك بىزنىڭكى پەيدا بولغىنىمىز ۋاقتى بار. بىزنىڭ تۈگەپ كېتىدىغان، ئۆلىدىغان ۋاقتىمىز بار. ئانداق بولغاندىن سېنىڭ پەيدا بولغان ۋاقتىڭ بولغاندىن كېيىن، سەن بىزگە ئوخشاش مەخلۇق بولغاندىن كېيىن، ئۇ چاغدا سېنىڭمۇ تۈگەپ كېتىدىغان ۋاقتىڭ بولىدۇ. ئۇ كاپىر، بۇ دەھرىزم، ئاتېئىست ۋە دارۋىنىزمدىن ئىبارەت بولغان، مانا بۇ دەھرىيلەرنىڭكى ئېتىقادىدەك ئۇ يەر شارى ۋە ئاسمان جىسىم قەدىمىيچۇ ئەمەس. مانا بۇ. ئانداق بولغاندىن كېيىن پانا تەلەپ قىلىمەن ئاللا بىلەن سېنىڭكى يامانلىقىڭدىن. سېنىڭكى يامانلىقىڭ دېگەن ھەم زېمىننىڭكى ئۈستىدە ھەر قانداق بىر يامانلىقچۇ بولىدۇ ئەمدى. يەنى ئوغرى يانچۇق تۆپىدە ماڭغاندىن كېيىن ۋە شۇ سېنىڭ ئىچىڭدىكى يامانلىقتىن. يەنى سېنىڭ ئىچىڭدە بىر نەچچە يوشۇرۇن نېمە بار، ئۇ يەردە يامانلىق ئەسكى نەرسىلەر بار. مەسىلەن، يىلان چىقىدۇ ياكى چايان چىقىدۇ، يەنىكى تەختىدىن. ھەر خىل، مەسىلەن، ئىنسانلارغا زىيان قىلىدىغان بىر ھاشارات بىر نەرسە كېرەك بولىدۇ. بۇنىڭدىن مەن نېمە قىلىمەن؟ پاناھچۇ تەلەپ قىلىمەن. ۋە ئاندا بىر نېمەسى يامانلىقىدىكى سېنىڭدە يارىتىلدى. سەندە بىر يارىتىلغان بىر يامانلىق بىر نەرسە بار. سەپەر قىلىش زېمىندا ماڭىدىغان گەپ. بۇنىڭدىن مەن نېمە قىلىمەن؟ پاناھچۇ تەلەپ قىلىمەن. ۋە ئاندا بىر نېمەسى يامانلىقىدىنكى ماڭىدۇ، ئۆمىلەپ ماڭىدۇ ئۇ ساڭا. سېنىڭكى ئۈستۈڭدە ئۆمىلەپ ماڭىدىغان نەرسە بار، ئۇ مەخلۇقلار، ئۇ قاۋۇ، مەسىلەن، ھايۋاناتلار، يىرتقۇچ ھايۋانلار. سېنىڭ ئۈستۈڭگە دۆمىلەپ مۇشۇنداق نېمە قىلىدۇ، ماڭىدۇ. مانا بۇنىڭكى مۇشۇنداق ئېيىق، يولۋاس ۋە ئۇنىڭدىن باشقا ئىت، پىت دېگەندەك، مانا مۇشۇنداق نەرسىنىڭكى يامانلىقىدىن مەن نېمە قىلىمەن؟ سەندىنچۇ پانا تەلەپ قىلىمەن. ۋە پانا تەلەپ قىلىمەن ئاللا بىلەن نېمىدىن؟ يولۋاسلاردىن ۋە ئەسۋەدلەردىن، يەنى يولۋاس ۋە يىلانلاردىن. ئەسۋەد دەيدۇ ئەمدى قارا يىلان دېگەن گەپ. يەنى قارا رەڭگىلىك يىلان دېگەن گەپ. ۋە يەنە نېمىسىدىن؟ يىلاندىن. يەنى ئەل ھەييە دېگەن ئۇچان ئۆزىدە ئۇ ھەر قانداق يىلان بولسا ھەممىسى ھەييە دەيدۇ. مانا يىلاندىن ۋە چاياندىن. سەندىن پانا تەلەپ قىلىمەن. ۋە شۇنىڭدەك مانا شەھەردە تۇرغۇچى نەرسىنىڭكى يامانلىقىدىن. شەھەردە تۇرىدىغان نەرسىنىڭ يامانلىقى نېمە؟ جىن. شۇ جىننىڭكى ئۆزى مۇشۇنداق ئادەملەرگە يۇقۇۋالىدىغان، ئاشۇنداق قىلىۋالىدىغان نەرسىنىڭكى يامانلىقىدىن مەن نېمە قىلىمەن؟ ئۇنىڭدىن پانا تەلەپ قىلىمەن. ۋە ئاتىسىدىن. يەنى شەيتاننىڭكى ئاتىسى بولغان ئىبلىستىن ۋە ئاندا بىر نېمەسىگە تۇغىدۇ ئىبلىس. ئىبلىسنىڭ بالىلىرى نېمە؟ شەيتان. شەيتان بولغاندىن كېيىن بۇنىڭ يامانلىقىدىن مەن سېنى نېمە قىلىمەن؟ پانا تەلەپ قىلىمەن، دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، مانا كەچقۇرۇن ۋاقتىمىزدا سەپەر قىلماقچى بولسا، مانا مۇشۇ دۇئانىچۇ قىلىتتى دەيدۇ. مانا ئەگەر بىز ئىمكان بولۇپ مۇشۇ دۇئانىڭكى ئۆزىنى مانا نېمە قىلالساق، ياد ئېلىپ دېيەلسەك ياكى ياد ئېلىپ ئوقۇيالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بەك ياخشى، ناھايىتى ئوبدان بولىدۇ. مانا ئەرەبچىسىگە. ئەمما ئۇنى قىلالمىساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە مەنىسىنى ئۇقساقمۇ، بۇنى ئوقۇۋېلىپ، مۇشۇنداق دۇئا قىلىشىمىز كېرەك. چوڭ بىر ئۆزگىرىش، يۆتكىلىش بولغان بىر ھالەت ئەمدى. يەنە ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئەنەس، بىرتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى جىھاد قىلماقچى بولسا، يەنى غازات قىلماقچى بولسا، دەيتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئاللاھۇممە ئەنتە ئەزۇدى ۋە نەسىرى. ئى ئاللا، سىلە مېنىڭ نېمەمدۇر؟ بىلىكىمدۇر. ئەزۇد دېگەن مۇشۇ جەينەھ بىلەن مۇشۇ كەلگەن ئارىلىقىنى يەنى ئەزۇد دەيدۇ. ئى ئاللا، مېنىڭكى ياردەم، مېنىڭكى قۇۋۋىتىم سىلە. سىلە ماڭا نېمە قىلىڭلار؟ قۇۋۋەت بېرىڭلار، ماڭا نېمە قىلغۇچىدۇرلا؟ سىلە ياردەم بەرگۈچى سىلە. سىلە بىلەن نېمە قىلىمەن؟ يۆتكىلىمەن. ئەھۇدۇ، ھادا يەھۇدۇ دەيدۇ. يەنى نېمە قىلدى؟ يۆتكەلدى. يەنى سىلى بىلەن جىھاد قىلىۋاتىمەن ھازىر. مۇشۇ يەردە بىر قەدەم مۇنداق قىلىپ، يا بەدىنى مۇنداق قىلىپ يۆتكىلىش. يەنى مۇشۇ يەردە ئا ھالەت، ما ھالەت يۆتكىلىشنىڭ ئۆزى سىلى بىلەن يۆتكىلىمەن. سىلىنىڭ كۈچ-قۇدرەتلىرى ماڭا بەرلە، شۇنىڭ بىلەن نېمە قىلىمەن؟ يۆتكىلىمەن. ۋە سىلى بىلەن نېمە قىلىمەن؟ ئېتىلىمەن. سالا يەسۇلۇ دەيدۇ، ئاشۇ يىرتقۇچ ھايۋان، گۆشخور ھايۋان مۇشۇنداق ئېتىلىپلا باستۇرغاننىڭ ئۆزىنى ئەرەبچىدە سال دەيدۇ، يەنى سەيلان دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن مۇشۇ دۈشمەنلەرگە كېپتۇ دەپ، ئاش ھۇررا دەپ ئېتىلىشنى پەقەت سىلى بىلەن بېرىمەن، سىلى ئاشۇ ماڭا كۈچ-قۇۋۋەت، غەيرەت، شىجائەت ئاشۇنداق قىلىش سىلى بىلەن قىلىمەن. ۋە سىلى بىلەن نېمە قىلىمەن؟ جىھادچۇ قىلىمەن. سىلى بىلەن ئۇرۇشىمەن. ئانداق بولغاندىن كېيىن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مانا جىھاد قىلماقچى بولسا، چىقىشنىڭكى ئالدىدا مانا مۇشۇ دۇئانىچۇ قىلدى. يەنى بىر يەرگە ئۇرۇش قىلماقچى بولسا. ئانداق بولغاندىن كېيىن ئۇرۇش قىلماقچىدىن ئىبارەت بولغان مانا مۇشۇنداق ئىشنى قىلىپ قالسا، ئۇ چاغدا مۇشۇ دۇئانىچۇ قىلىشچۇ كېرەك. ئەبى مۇسا رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپتۇ جەزمەن، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچانى قورقسا بىر قەۋمدىن. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئۆزى بىر پەيغەمبەر. ئۇ بىر ئىنسان، ئۇ بىر ئەر كىشى. ئەمدى ئۇ نورمالدا ئىنساندا بولىدىغان بىر ئىشمۇچۇ بولىدۇ. ئەمدى بىر تەرەپتىن پەيغەمبەر ئاللانى زات مۇھاپىزەت قىلىدىغانغا ۋە ئاللانى زات ساقلايدىغانغا ئىمانىچۇ بار. ئەمما شۇنداق بولسىمۇ بىر ئىنسانلىق يۈزىسىدىن بەزى بىر ئىنسانلاردا مۇنداق بىر قورقۇنچ ئەھۋاللارچۇ بولۇپ قالىدۇ، تەبىئىي. مانا ئىمانى نۇقتىدىن قورقۇنچ بولمايدۇ. ئەمما تەبىئىي ئىنسانلىق سۈپىتىدىن بەزى بىر قورقۇنچ بىر ئەھۋال ئاشۇنداق بولۇپ قالسا، ئۇ چاغدا قانداق بولىدۇ دەيتتى، ئاللاھۇممە ئىننا نەجئەلۇكە فى نۇھۇرىھىم ۋە نەئۇزۇ بىكە مىن شۇرۇرىھىم دېگەن مۇشۇ دۇئانىچۇ قىلىپ قويتتى. مۇشۇ دۇئانىچۇ قىلىتتى دەيدۇ. ئى ئاللا، جەزمەن بىز قىلىمىز بىز سېنى ئۇلارنىڭكى بوغۇزلىرىغا، ئۇلارنىڭ كېگىدەكلىرىگە، ئۇلارنىڭكى سېنى ئۇلارنىڭ كېگىدىكى قىلىمىز. يەنى نېمە دېگەن گەپ؟ سەن كېگىدىكى تۇتۇپ مۇنداق قىل دېگەن گەپ، يەنى ئۇلارنى تۇتۇپ ئۆلتۈرۈپ، يەنى ئۇنى ھالاك قىلىشقا بىز سېنىچۇ قىلىمىز. ۋە سەندىن، سەن بىلەن ئۇلارنىڭكى يامانلىقىنى سەن بىلەن پانا تەلەپ قىلىمىز. ئۇلارنىڭكى يامانلىقىنىڭكى ئۆزىنى بىزگە يېتىپ قېلىشتىن ساڭا ئىلتىجا قىلىمىز، ساڭا بېقىنىمىز، سەن بۇنىڭدىن نېمە قىلغىن، ساقلىغىن دەپ، مانا مۇشۇ بىر دۇئانىچۇ قىلىتتى. ئانداق بولغاندىكىن بىزمۇ مۇشۇنداق بىر قەۋمدىن، جامائەتتىن قورقۇنچ بىر ئەھۋال بولغان بولسا، مانا مۇشۇ دۇئانى قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم سۈننىتىگە ئەمەل قىلغان بولىمىز. ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنداق بىر قورقۇنچلۇق ئىش، يەنى مەغلۇبىيەتسىزلىك، مانا بۇ مەغلۇبىيەتلىك، مانا مەغلۇبىيەتسىزلىك دەيدىغان، مانا بۇنداق بىر ئېچىنىشلىق ئەھۋالچۇ بولمايدۇ. ئاللا نېمە قىلدى؟ بۇنىڭدىن ساقلايدۇ ئەمدى. ئۇممۇ سەلىمە رەزىياللاھۇ تائالا ئەنھا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچانكى ئۆزىنىڭ ئۆيىدىن چىقسا، دەيتتى. نېمە دەيتتى؟ بىسمىللاھى تەۋەككەلتۇ ئەلەللاھ. ئاللاھۇممە ئىننا نەئۇزۇ بىكە مىن ئەن نەزىللە ئەۋ نەزىللە ئەۋ نەزلىمە ئەۋ نۇزلەمە ئەۋ نەجھەلە ئەۋ نەجھەلە ئەۋ يۇجھەلە ئەلەينا دېگەن مانا مۇشۇ دۇئانىچۇ ئوقۇيتتى دېدى. ئۆيدىن چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە. ئۆيدىن ئوخشاش مۇنداقلا چىقمايمىز. مانا مۇئمىن مۇسۇلمان بولغاندىن كېيىن چىقىشنىڭكى مانا مۇئمىن مۇسۇلماننىڭكى ھەر قانداق بىر ئىشنىڭكى جەزمەن قۇرئان ھەدىسنىڭكى روھىغا ئۇيغۇن بولۇشى كېرەك. بۇ ئۇنداق كالاڭپاي ئەمەس. ھەممە ئادەم ئۆز كاللىسى كەلگەننى قىلمايدۇ. ھەر بىر ئىشنىڭكى بىر خىل نېمىسى بار، ئۇنىڭكى تۈزۈمى بار، ئۇنىڭكى يولى بار، ئۇنىڭكى مۇشۇنداق نېمىسى بار، فورمۇلا بار. شۇ بويىچە قىلىش كېرەك. يەنە بۇ دۇئادا مەن بىسمىللا، مەن ئاللا بىلەن نېمە قىلىمەن؟ چىقىشنى ئاللانىڭ ئىسمى بىلەن باشلايمەن. مەن ئاللاغا نېمە قىلدىم؟ تەۋەككۈل قىلدىم. ئى ئاللا، جەزمەن مەن سىلىدىن پانا تەلەپ قىلىمەن. سىلى بىلەن نېمىدىن؟ ئەن نەزىللە. شۇنىڭدىكى بىز تېيىلىپ كەتكەيمىز بىز. يەنى زەللە يەزىللە دەيدۇ، بىر ئادەم تۈزلەڭ بىر يەرگە كېلىپ تېيىلىپ يىقىلىپ كەتكەنلىكنىڭ ئۆزىنى زىلال دەيدۇ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن يولدا مۇشۇ ماڭغان ۋاقتىمىزدا تېيىلىپ كېتىپ، چۈشۈپ كېتىشنىڭكى ئۆزىدىن مەن سىلىدىن نېمە قىلىمەن؟ پانا تەلەپ قىلىمەن. ياكى مەن ئېزىپ كەتكەيمەن. مانا بۇ ئېزىپ كەتمەيكەنمەن دېگەن زاللا يەزىللۇ دەيدۇ. بۇ زاللا دېگەن ئېزىپ كېتىش. يەنى مەن يولغا چىققاندىن كېيىن، ئۆيدىن چىققاندىن كېيىن بىر يەرگە بارىمەن دەپ چىقىمەن. چىققاندىن كېيىن ئۇ يەرگە بارالماي ئېزىپ كېتىپ يا بىر ئىش قىلىپ قېلىشتىن، بۇنىڭدىن سىلىدىن نېمە قىلىمەن؟ پانا تەلەپ قىلىمەن. ياكى مەن زۇلۇم قىلىپ قالغايمەن بىر ئادەمگە ئۇقماستىن. ياكى ماڭا نېمە قىلغان؟ بىر ئادەم ماڭىچۇ، بىزگىچۇ زۇلۇم قىلغان. زۇلۇم قىلىنىشتىنمۇ ھەم سىلىدىن نېمە قىلىمەن؟ پانا تەلەپ قىلىمەن. ياكى بىلمەستىن، جاھالەت بىلەن بىر ئادەمگە ئىشنى قىلىپ قويغانمەن. ئەۋ نەجھەل، يەنى جاھىللىق بىلەن بىلمەستىنلا بىر ئادەم خاتا بىر ئىشنى قىلىپ قويغايمەن. بۇنىڭدىن سىلىگە نېمە قىلىمەن؟ پانا تەلەپ قىلىمەن. ياكى جاھىللىق، يەنى بىلمەستىن بىزلەرگە بىر ئىشنى قىلىپ قويۇلغان. يەنى بىر ئادەم، ئەسكى ئادەملەر بىزنىڭكى نېمە ئىكەنلىكىنى ئۇقماستىنلا ئاشۇنداق زەرەر بىر ئىشنى قىلىپ قويۇشتىن مەن سىلىدىن، بىز سىلىدىن نېمە قىلىمىز؟ پاناھچۇ تەلەپ قىلىمىز. بۇنداق ئىشنى شۇ قىلغۇزمىسىلا دەپ، مانا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئۆيدىن چىققان ۋاقتىنىڭ ئۆزىدە مانا مۇشۇ دۇئانىچۇ قىلىتتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىز مۇشۇ دۇئانى ياد ئېلىپ، مانا ئىمكان بار مۇشۇنداقچۇ ئوقۇپچۇ قىلىشىمىز كېرەك. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەھمەد، تىرمىزى، نەسەئىي رىۋايەت قىلدى ۋە دېدى ئىمام تىرمىزى، ما ھەدىس ھەسەن سەھىھ. ئەبۇ داۋۇد رەھمەتۇللا ئەلەيھ ۋە ئىبنى ماجە رەھمەتۇللا ئەلەيھنىڭ رىۋايىتىدە دېدى ئۇممۇ سەلەمە، چىقمايتتى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنىڭ ئۆيۈمدىن ھەرگىز، مەگەرلا چىقىپ قالسا كۆتۈرتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزىنىڭكى كۆزىنى ئاسمانغا. ئۆزىنىڭ كۆزىنى ئاسمانغا كۆتۈرۈپ دەيتتىكى، اللهم إني أعوذ بك أن أضل أو أضل أو أظلم أو أظلم أو أجهل أو يجهل علي دەيتتى. يۇقىرىدا ئۇچان ئۆزىدە ھېلىقى نۇن مۇتەكەللىم مەئەل غەير، بىز دەيتتى، مانا مەن دەپتۇ، ئوخشاش يەنى، نېمىدە. مۇشۇ دۇئانىچۇ قىلىپ قويتتى دەيدۇ. ئانداق بولغاندىن كېيىن بىز ئۆيدە چىققان ۋاقتىمىزدا مۇشۇ دۇئانىچۇ قىلىشىمىزچۇ كېرەك. مەنىسى ئوخشايدۇ، ئايەردە بىز دېگەن يەرنىڭ ئۆزىدە مانىدا، مانا مەن. شۇنىڭدىكى مەن ئېزىپ كەتكەيمەن، أن أضل دەيدۇ. أن أضل دېگەن شۇ ئېزىپ كەتكەيمەن يا ئازدۇرۇلغايمەن. ئازدۇرۇلغايمەن. ئىككىنچى بىر ئادەم مېنى ئازدۇرۇۋەتتى. ۋاي ئۇنداق مۇنداق دەپ دېيىشتىن پانا تەلەپ قىلىمەن. يا زۇلۇم قىلغايمەن، يا زۇلۇم قىلغايمەن، ياكى جاھىللىق بىلەن بىر ئادەم ئۇقماستىن ئاشۇنداق بىر ئىشنى شۇ قىلىپ قويغايمەن. ياكى ماڭا جاھىللىق بىلەن ئىككىنچى بىر ئادەم ماڭا بىر خاتا بىر ئىشنى قىلىپ قويۇشتى. بۇنىڭدىن مەن نېمە قىلىمەن؟ پانا تەلەپ قىلىمەن دەپ مۇتەكەللىم شەكىلدە، ئانىدا مۇتەكەللىم مەئەل غەير شەكىلدىچۇ دۇئا قىلدى. ئىككى رىۋايەت ئاساس مەزمۇن جەھەتتە، بىز، مەن بىلەن نېمە قىلمايدۇ، ئاساس ئوخشىمايدۇ. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، دېدى ئەنەس، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى بىر ئادەم ئۆزىنىڭ ئۆيىدىن چىقسا، ئۇ ئادەم بىسمىللاھى تەۋەككەلتۇ ئەلەللاھ، لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللاھ دېسە. ئەمدى ئۆيدىن چىققان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى ئايالى، ئىككى ھەدىستە ئاشتاق دېدى، ئانى دېسەك ناھايىتى ياخشى. ئەمدى ئۇنداق دېمەي، ئەنەس رەزىياللاھۇ تائالا ئەنھۇنىڭكى ما ھەدىسىگە ئاساسەن، مانا بىسمىللاھى تەۋەككەلتۇ ئەلەللاھ ۋە لا ھەۋلە ۋە لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللاھ دەپ چىقسا، قانداق بولىدىكەن؟ ئاشتاق دېسە، ئۇ ئادەم چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە دېيىلدى ئۇ ئادەمگە مۇشۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھۇدىيتە، كۇفىيتە، ۋۇقىيتە دېگەن مۇشۇ گەپ مانا بىر پەرىشتە تەرەپتىن ئۇ ئادەمگە ئاڭلىسۇن، ئاڭلىمىسۇن، ئۇ ئادەم مۇشۇنداقچۇ دېيىلىپ تۇرىدۇ دەيدۇ. يەنى ھۇدىيتە، ھىدايەت قىلدى. ئاللا سېنى توغرا يولغا نېمە قىلدى؟ باشلىدى. يەنى ھىدايەت قىلغايسەن، ياكى دۇئا دېسەكمۇ بولىدۇ. يەنى ھىدايەت قىلغايسەنكى، ھىدايەت قىلغايسەنكى، ئاللا ما ئادەمنى توغرا يولغا نېمە قىلغىن، ئۆيدىن چىقتى ھازىر، توغرا ئىشنى قىلىپ بېرىشسەن، بۇنى شۇ باشلا. ۋە كۇفىيتە، سەن ما ئۆيدىن چىقتىڭ، ھازىر كىپايە قىلىندىڭ. ئاللا تائالا بۇ ئادەمگە ئۆزلىرى كىپايە قىلىپ، پۈتۈن ئىشنىڭ ھەممىنى ئۆزلىرى مۇشۇ سەۋەب مۇسەببەباتنىڭ ھەممىسىنىڭكى ئۆزىنىڭ ياراتقۇچىسى بولغاندىكىن، بۇ ئىشنى ئەمەلگە ئاشۇرۇشقا مۇۋەپپەق قىلىش سىلى شۇ قىلىپ بەرسىلە. سىلى يەتسىلە. ۋە ۋۇقىيتە، ۋە ساقلاندىڭ. ساقلىغايسەن، ئى ئاللا. يەنى ساقلاندى دېگەن خەۋەر ئەمدى. يەنى قىلىپ بولغاندىن كېيىن ساقلاندى دېگەن گەپ. ياكى مۇشۇ دۇئانىڭ سەۋەبى بىلەن پەرىشتەنىڭ كۆزى ۋۇقىيتە، يەنى ساقلاندىڭ. ساقلاندىڭ سەن. يەنى ئاللا تائالا سېنى نېمە قىلدى؟ ساقلىسۇن. سېنى ئاللا ساقلىسۇن. ھەر قانداق يامان، ھەر قانداق ئەسكى ئىشلارنىڭكى ئۆزىدىن، زەرەرلىك ئىشلاردىن ئۆزىنى ساقلىسۇن دەپ، مانا مۇشۇ دۇئانى شۇ قىلىپ تۇرىدۇ پەرىشتە دەيدۇ. شۇنىڭ بىلەن ئۇ ئادەمدىن شەيتان بىتەرەپ بولىدۇ. ھە، ئەمدى ئۆيدىن چىقتى، ئەمدى ئازدۇرىمەن بۇنى دەيدىغان ئىشتىن ئۇ شەيتان نېمە بولىدۇ؟ ئۇ ئادەمدىن بىتەرەپ بولۇپ، بىتەرەپ بولىدۇ. بىتەرەپ بولغان چاغدا يەنە بىر شەيتان دەيدۇ. كيف لك برجل قد هدي وكفي ووقي. ئۇ ئادەمگە يەنە بىر شەيتان دەيدىكەن، شەيتانغا. قانداق ساڭا بولىدۇ بىر ئادەمكى، ئۇ ئادەمنى ھىدايەت قىلىنسا، ئۇ ئادەمنى كىپايە قىلىنسا، ئۇ ئادەمنى ھەر قانداق يامان ئىشتىن ساقلانغان ئادەمنى سەن نېمە ئىشىڭ بار ئۇنى ئازدۇرىمەن دەپ؟ ئۇنىڭغا ئۇ ئادەم ئاش گەپنى دېگەنلىك سەۋەبتىن ئادەمنى ئازدۇرالمايسەن، ھېچقانداق ئىش قىلما. ئۇنىڭ كارى بولمىسۇن. ئۇ توغرا ئىشنى دەپ كەتتى دەپ، مانا شەيتانچۇ مۇشتاق دەيدۇ دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىزنىڭكى ئاغزىمىزغا ئەڭ يېقىن، ئاز كەلىمە بولغان، مانا، بىسمىللاھى تەۋەككەلتۇ ئەلەللاھ ۋە لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللاھ. مانا، لا ھەۋلە ۋە لا قۇۋۋەتە ئىللا بىللاھ دېگەن مۇشۇ دۇئانى ئۆيدىن چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە دېيىشىمىزچۇ كېرەك. مانا بۇ. ئەبى مالىك ئەشئەرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. مانا، دېدى ئۇ ئەبى مالىك، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى بىر ئادەم ئۆزىنىڭ ئۆيىگە نېمە قىلسا، كىرسە، كىرگەن ۋاقتىدا دېسۇن، اللهم إني أسألك خير المولج وخير المخرج. بىسمىللاھى ۋەلەجنا ۋە خەرەجنا ۋە ئەلەللاھى رەببىنا تەۋەككەلنا دېسۇن. مۇشۇنى دېسۇن دەيدۇ. ئۆيگە كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە. ئەسسالامۇ ئەلەيكۇم. ئۇنىمۇ دەيمىز. ئى ئاللا، جەزمەن سىلىدىن سورايمەن، مانا كىرىدىغان يەرنىڭ ياخشى كىرىدىغان جايىنى ۋە ياخشى چىقىدىغان جايىنى. نېمە ئۇ؟ ئۆي. شۇنداق قىلىپ بەرسە دېگەن گەپ. ئاللانىڭ ئىسمى بىلەن بىز ئۆيگە كىردۇق ۋە ئاللانىڭ ئىسمى بىلەن شۇ چىقتۇق. مانا ئاللاغا، ئى رەببىمىز، سىز ئاللاغىلا نېمە قىلدۇق؟ بىزنىڭ رەببىمىز بولغان ئاللاغىلا تەۋەككۈل قىلدۇق، دەپ مۇشۇ دۇئانى شۇ قىلدى. ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيدۇ؟ مۇشۇ دۇئانى قىلىپ بولغاندىن كېيىن كىرىدىغان ۋاقىتنىڭ ئۆزىدە سالام قىلسۇن ئۆزىنىڭكى ئەھلىگە، بالا-ۋاقىلارغا ئەسسالامۇ ئەلەيكۇم دەپچۇ كىرسۇن دەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن ھەر قانداق ۋاقىتتا مۇسۇلمان مۆمىننىڭكى بىر شوئارى، ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بىر يەرگە كىرگەن ۋاقىتنىڭ ئۆزىدە ئەسسالامۇ ئەلەيكۇم دەپ كىرىش. ئۇنىڭكى ئورنىغا باشقا بىر نەرسە دېيىش بۇ ئىسلام دىنىمىزغا ئۇيغۇنچۇ ئەمەس. بۇنىڭدىن نېمە قىلىشىمىز كېرەك؟ ساقلىنىشىمىزچۇ كېرەك. چۈنكى ئۆزىنىڭ ئەھلىگە سالام قىلسۇن دېگەن بۇ ئەمر، ئەمرنى ئىجرا قىلىشىمىزچۇ كېرەك. مانا بۇ ھەدىسنى ئىمام ئەبۇ داۋۇد رىۋايەت قىلدى. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى، شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىرتى قاچانكى تەبرىكلىسە بىر ئادەمنى، قاچانكى توي قىلسا. توي قىلغان ۋاقتىنىڭ ئۆزىدە پەيغەمبەر بىر ئادەم تەبرىكلىمەكچى بولسا دەيتتى. نېمە دەيتتى؟ بارەكەللاھۇ لەكە ۋە بارەكە ئەلەيكۇما ۋە جەمەئە بەينەكۇم بىخەيرىن دەپ قويتتى. مۇشۇ دۇئانى شۇ دەيتتى. بىر ئادەمنى مۇشۇنداق تەبرىكلىمەكچى بولسا، يا توي قىلغان ۋاقتىدا تەبرىكلىمەكچى بولسا، مۇشۇ دۇئانى شۇ قىلىتتى دەيدۇ. ئاندىن بولغاندىن كېيىن بىزمۇ مۇشۇ دۇئانى ياد ئېلىپ، پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاغزىدىن چىقىپتۇ تەبەررۇكەن. ئەگەر ئۇنى ياد ئالالمىساق، بۇنىڭكى مەزمۇنىنى شۇ دەپ قويۇشىمىزچۇ كېرەك. بۇ مەزمۇن نېمە؟ ئاللا تائالا ساڭا، يەنى ئەر كىشى توي قىلغاندىن كېيىن ئەر كىشى، ئاندىن بولغاندىن كېيىن ئاللا ساڭىچۇ بەرىكىتىنى بەرسۇن. سەن ئەمدى يېڭىدىن بىر ئائىلە قۇرۇپ ئۆي قۇرماقچى. شۇ ئۆينىڭكى بەرىكىتىنى، پۇل، مال ۋە ئۇنىڭدىن باشقا تېنىنىڭ ساغلاملىقى ۋە ئۇنىڭدىن باشقا سەندىن كېلىدىغان بىر پەرزەنت بار، نەسىل. مانا بۇنىڭغا ساڭا نېمە قىلسۇن؟ ئاللا بەرىكەت، بەرىكەت ئەمدى مۇشۇ بولىدۇ ئەمدى. ۋە سىلى ئىككىڭلارغىمۇ ئاللا نېمە قىلسۇن؟ بەرىكەتنى شۇ بەرسۇن. مانا بەرىكىتىنى بەرسۇن. ۋە سىلى ئىككىڭلارنىڭكى ئوتتۇرىسىنى ياخشىلىقتا نېمە قىلسۇن؟ جۇغلىسۇن. سىلىنىڭكى ئىككىڭلارنىڭ ئوتتۇرىدىكى مۇشۇ ئائىلە دېگەن ئىش بىر يەرگە جۇغلىنىپ كەلدىڭلار. بۇ ئائىلىنىڭكى ئۆزى جۇغلىنىپ كەلگەن ئىشنىڭ ھەممىسى داۋاملىق ياخشى بولسۇن. ئۇرۇش-تالاش بولمىسۇن، ۋارقىراش-جارقىراش بولمىسۇن، بىر-بىرسى خەپ قىلىدىغان ئىشچۇ بولمىسۇن دېگەن گەپ. مانا مۇشۇ دۇئانى شۇ قىلىپ قويۇشى كېرەك. مانا مۇشۇ دۇئانى قىلىپ قويساق، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ مۇشۇ دېگەن مۇشۇ سۆزىنىڭكى بەرىكىتىنى جەزمەن ئۇ قىز يىگىتنىڭكى ئۆزىنىڭكى ئۆيى ناھايىتى ياخشى ئۆتىدۇ ئەمدى. بۇنىڭدا شەك يوق. ئەبۇ ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنىڭدەك جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر، ئۆمەر ئىبن شۇئەيبتىن رىۋايەت قىلىدۇ. بۇ ئادەم ئۆزىنىڭ ئاتىسى، ئاتىسى بولسا دادىسىدىن. دادىسى بولسا پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. دەيتتى پەيغەمبەر ئەلەيھىسسالام، قاچانكى سىلىنىڭ بىرىڭلار مانا بىر ئايالنى توي قىلماقچى بولسا ياكى بىر خىزمەتچىنى سېتىۋالماقچى بولسا، پەس دېسۇن. نېمە دېسۇن؟ اللهم إني أسألك خيرها وخير ما جبلتها عليه وأعوذ بك من شرها وشر ما جبلتها عليه دەپ، مانا مۇشۇ دۇئانى شۇ دېسۇن دەيدۇ. ۋە قاچانكى سېتىۋالسا ئۇ بىرىڭلار بىر تۆگىنى، ئۇ چاغدا تۆگىسى ساتقان ۋاقتىدا دېسۇن، تۇتسۇن، شۇ تۆگىنىڭكى لۆككىسىنىڭ ئەڭ ئۈستىنى. زىرۋە دېگەن ئەڭ چوققىسىنى تۇتسۇن، چوققىسىنى تۇتۇپ دېسۇنكى، ئاش يۇقىرىقى دۇئانىڭ ئوخشىشىنى دېسۇنكى، نېمە دېسۇن؟ اللهم إني أسألك خيرها وخير ما جبلتها عليه وأعوذ بك من شرها وشر ما جبلتها عليه دېگەن مۇشۇ دۇئانى شۇ قىلسۇن. مانا مۇشۇ دۇئا بىلەن ئۇ ئالغان بىر چوڭ بىر ھالەت بولىدۇ ئەمدى. مانا ئۆزگىرىش بىر ۋاقىت بولغان بولىدۇ. مانا مۇشۇنى دېسە ئۇ ئادەم شۇ ئالغان شۇ نەرسىنىڭكى ئۆزىنىڭكى خەيرىيىتى بولىدۇ، ھەرگىز يامانلىقىچۇ بولمايدۇ، دېدى. يەنە بىر ئادەم توي قىلماقچى بولسا مۇشۇ دۇئانى قىلىشى كېرەك. مانا نېمە دېگەن گەپ بۇ؟ ئى ئاللا، جەزمەن سىلىدىن شۇ توي قىلماقچى بولغان شۇ ئايالىمنىڭكى ياخشىلىقىنى تەلەپ قىلىمەن. ۋە سىلە شۇ ئايالنى ياراتقان، جەبەل دېگەن، جەبەلە ياراتتى دېگەن گەپ. ياراتقان، يەنى خۇي، تەبىئىتىنىڭكى ئەڭ ياخشىسىنى تەلەپ قىلىمەن. يامان خۇي بولۇپ قېلىشى مۇمكىن. ئۇنىدىن ساقلىسىلا. ياخشى خۇينى تەلەپ قىلىمەن. ۋە سىلىدىن مانا بۇ ئايالنىڭ ياكى خىزمەتچى بولغان ئايالنىڭ يامانلىقىدىن پاناھ تەلەپ قىلىمەن. ۋە شۇ سىلى ياراتقان شۇ ئايالنىڭكى تەبىئىتى بار. ئۇنىڭكى يامانلىقىنى پادا تەلەپ قىلىمەن، ئۇنداق يامان خۇي، ئاغزى يامان، مۇشۇنداق ناھايىتى ئەسكى، جاددال، مۇنداق بىر شەكىلدە بولۇپ قالغان بولسا، بۇنىڭدىن پانا تەلەپ قىلىمەن. بۇنىچۇ ئۇنى ساقلاپ، ئۇنى قىلدۇرمىسىلا، دېگەن گەپ بولىدۇ. بۇ نېمە ئۇ؟ ياخشى تىلەك بولدى. بىر سۈننەت. بىز مۇشۇنى داۋاملاشتۇردۇقما؟ يەنى دېمەك، بىز ئوقۇۋاتىمىز سۈننەتكە ئائىت نەرسە ناھايىتى جىق. ناھايىتى جىق. ئەمدى، مەسىلەن، تۆگە سېتىۋەپتۇق. مەسىلەن، تۆگە ھازىر بولمىسىمۇ؟ ياكى ماشىنا سېتىۋەپتۇق. ياكى ئۆي سېتىۋەپتۇق. يا كىيىم-كېچەك، ئەمدى كىيىم-كېچەك بابى باشقا كېلىدۇ. باشقا بىر نەرسە سېتىۋەپتۇق. سېتىۋالغان ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇ دۇئانى قىلىپ، ئاندىن كېيىن سۈتەپ، ئاشۇنداق قىلساق، مانا ناھايىتى نېمە ئۇ؟ ياخشى، بەرىكەتلىك بولىدۇ بىزگە. يارىشىدۇ، يارىشىملىق بولىدۇ ئەمدى. يەنە بىر رىۋايەتتە ئايال ۋە خىزمەتچى ھەققىدە ئاندىن كېيىن نېمە دەيدۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام؟ ئاشۇ دۇئانى قىلىپ، ئاندىن كېيىن تۇتسۇن، شۇ بىرىڭلار شۇ ئايالنىڭ پېشانىسى مۇنداق قولىنى تەگكۈزۈپ تۇتۇپ ۋە دۇئا قىلسۇن، شۇ ئايال، شۇ خىزمەتچى ئايالغا بەرىكىتى بىلەن دۇئا قىلسۇن. يا ئاللا، بۇ ئايالىمنىڭكى، بۇ خىزمەتچىنىڭكى ماڭا بەرىكىتىنى بەرسە، ياخشىلىقىنى بەرسە، ھەرگىز ئەسكىچۇ قىلىپ قويمىسىلا، دەپ ئۇنداقچۇ دۇئا قىلىش كېرەك. ئاندىن بولغاندىن كېيىن مۇشۇ دۇئا بويىچە مانا ئاشۇ ئەر-ئايال توي قىلىۋالسا، توي قىلىشتىكى قائىدە، ئاداب-ئەخلاقى مۇشۇ. مۇشۇ قائىدىگە رىئايە قىلىشىمىز كېرەك. رىئايە قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە ئاندىكى بۇ ئايالمۇ بىزگە ناھايىتى ئوبدان بولىدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە مەن خوتۇن ئالدىم، مەن توي قىلدىم دەپ ئاپىرىپلا، ھېچقانداق گەپ يوق. بۇ ھېلىقى كۇپۇرنىڭكى قىلىقى بىلەن ياكى ئىسلام دىنىنىڭ روھىغا ئۇيغۇن بولمىغان بىر ئىشلار بىلەن بۇنداق بىر قىلىپ، ئۇنداق قىلىش ئۇ بولمايدۇ. ئالدى بىلەن مانا ئىسلام دىنىمىز نېمە دەپتۇ؟ مانا شۇ بويىچە قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئايالىمىز، ئائىلىمىز، بالا-ۋاقىلىرىمىز ناھايىتى ئوبدان چىقىپ، شۇنىڭ بىلەن بىزنىڭكى مانا جەمئىيىتىمىز، ئۇيغۇر جەمئىيىتى، ئىسلامىي جەمئىيەت بۇنىڭ بىلەن نېمە بولىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ناھايىتى ياخشى جەمئىيەت بولۇپ، بۇ چاغنىڭ ئۆزىدە ئىسلامىي دۆلەت، ئىسلامىي جەمئىيەتتىكى ئىنسانلارنىڭكى سىياسىي ھوقۇق ئوبرازى خەلقئارادا يا دۇنيادا رەسمىي نامايان بولىدۇ. مانا ئۇ چاغدا بۇ بولىدىغان گەپ. مانا بۇرۇنقى ئىنسانلار مۇشۇ دۇئانى، مۇشۇ ئەمەللەرنى قىلىش ئارقىلىق بۇنى نېمە بولغان؟ ھەر دۆلەتلەر، ھەر پادىشاھلار چىقىپ، مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا بويىچە ئەمەل قىلىدىغان ئاشۇنداق مانا قوشۇنلار، دۆلەتلەر چىقىپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە كاپىرلار ھەر قانداق كۈچلۈك بولسۇن كېلەلمەيدىغان، 1000 كىلومېتىر يەردە يىراق تۇرۇپ قورقىدىغان ھالەتچۇ بولغان. مانا مۇشۇنداق سۈننەتلەرنىڭكى ئۆزىنى بىز قىلماسلىق بىلەن قانداق بولدى ئاندىن؟ بالىمىز، ئايالىمىز ئەسكى چىقىدۇ. گەپ قىلساق ئۇنىمايدۇ، بىرسى ئۇنى دەيدۇ، ئاغزى يامان، مۇشۇنداق جار-جۇر-جار ئۈچ-تۆت كۈنلۈك ئۇرۇشۇپ. ئۇنىڭكى تۇغۇلغان بالىنىڭ ئۆزى بىزگە قارشى چىقىپ، ئاتا-ئانىسىنىڭ گېپىگە ئۇنىمايدىغان، قۇلاق كەسسە چىقىدىغان گەپ. بۇ نېمىدىن بولىدۇ؟ مۇشۇنداق مانا مۇشۇ سۈننەت بويىچە ئەمەل قىلغانلىقنىڭكىدىن ئىبارەت بولغان بۇ سەۋەبتىن بولىدۇ. ئەمما باشقا سەۋەبمۇ بار ئەمدى. شۇڭا بۇرۇنقى ئادەملەرگە قاراپ باققىلى، ئۇ بالا-ۋاقىلىرى، ئۇ ھېچقانداق ئاتا-ئانىسىنىڭكى ئالدىدا باش كۆتۈرۈپ ئۇنداق قىلىدىغان بىر ئادەم ئەمەس. شۇنداق ياشايتتى ئۇلار. قول قوشتۇرۇپ تۇراتتى. ھازىرچۇ؟ ھازىر قانداق بولۇپ كېتىپ بارىدۇ؟ نېمە ئۈچۈن ئۇنداق بولمايدۇ؟ بىزنىڭ ئائىلىمىز نېمە ئۈچۈن بەختلىك، نېمە ئۈچۈن شۇنداق ناھايىتى ياخشى، ئوبدان بولمايدۇ؟ نېمە ئۈچۈن؟ ئىككى كۈندە بىر كۈن ئۇرۇشۇپ تۇرغان، ئىككى كۈن بىرسى ئېرى خوتۇنىغا، خوتۇنى بولسا ئېرىگە، ئاشۇنداق گېپىگە ئۇنىشماي، بىر-بىرسىنى ئۇرۇپ، زۇلۇم قىلىپ، مۇشۇنداق ئىككى كۈندە بىرگە بولسا ئايرىلىپ تۇرغان، مۇشۇ ئىشمامدى. بۇ نېمە ئۈچۈن ئۇشتاق بولىدۇ؟ مۇشۇنداق سۈننەتكە رىئايە قىلمىغان گەپ. ئۇ كىچىك، كىچىك بولسا ھەممە ئىش كىچىكتىن باشلىنىدۇ. ئەبۇ بەكرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ بەكرى، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئەبۇ بۇكرە. مانا مەكرۇبنىڭكى دۇئالىرى. يەنى مۇسىبەتكە ئۇچراپ قالغان، قىيىنچىلىق ئەھۋالىدا قالغان كىشىنىڭكى دۇئاسى نېمىدۇر دەيدۇ. مانا مۇشۇدۇر. اللهم رحمتك أرجو فلا تكلني إلى نفسي طرفة عين وأصلح لي شأنه كله لا إله إلا أنت. مانا مۇشۇ دۇئادۇر. ھەر قانداق بىر ئادەمگە مۇسىبەت، ھەر قانداق بىر ئادەمگە ئېغىر كۈن، ھەر قانداق بىر ئادەمگە مۇشۇ ئېچىنىشلىق ئەھۋال قالغان ۋاقتىمىزدا مانا مۇشۇ دۇئانى ئوقۇسۇن دەيدۇ. مانا مۇشۇ دۇئانى ئوقۇسا، ئاللا ئۇ ئادەم ئەھۋالىنى ياخشى قىلىپ بېرىدۇ. ئى ئاللا، سېنىڭكى رەھمەتىڭنى ئۈمىد قىلىمەن. ئانداق بولغاندىن كېيىن، ئى ئاللا، مېنىڭكى ئۆزەمگە كۆز يۇمغۇچىلىك بىر ۋاقىتنى ماڭا، مېنىڭ نەپسىمگە تاپشۇرۇپ قويمىسىلا. تەرپەت ئەين، ئەين دېگەن كۆز دېگەن گەپ، تەرپ دېگەن مۇشۇ نېمە دېگەن بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن كۆزۈمنى يۇمۇپ مۇنداق قىلىپ بولغۇچىلىك ئارىلىقتا ھېچقانداق ۋاقىتنىڭ ئۆزىدە مېنى مېنىڭ خاھىشىمغا، مېنىڭ نەپسىمگە تاپشۇرۇپ قويمىسىلا، مېنىڭ نەپسىم تارتتى، ئانا ئانداق قىلدىم، مانا مۇنداق قىلدىم دەيدىغان بۇنداق بىر ئىشنىچۇ ماڭىچۇ قىلىپ قويمىسىلا. مانا ھازىرقى ئاپەتنىڭكى بىرسى مېنىڭ كۆڭلۈم ئىستىدى. مەن كۆڭلۈمنى نېمە تارتسا شۇنى قىلىمەن. دەيدىغان شەيتانىي قىلىق ئومۇملىشىپ كەتتى. بۇنى ھېچقانداق بىر ئادەم بۇنى خاتا دېيەلمەيدىغان بولۇپ كەتتى. ھازىر دېموكراتىي ياكى نېمە، ئەركىن بىر يەرگە چىقتۇق، مېنىڭ ئەركىنلىكىم دەيدىغان، ياخشى ئىش قىلغان ۋاقتىمىزدا قىلىدىغان ئىشقا ئەركىنلىك يوق، يامان ئىشقا كەلگەن ۋاقتىمىزدا ئەركىنلىك دەيدىغان مۇشۇنداق مانا پىتنە-پاساتتىن ئىبارەت بولغان بىر زەھەرخەندىلىك بىر خىل ئاپەت ئەۋج ئالدى. شۇنىڭ بىلەن قانداق بولدى؟ ھېچ بىر-بىرسىگە ھېچقانداق بىر ھۆرمەت يوق، سايغۇ يوق، ئاشۇنداق ھالەت بولۇپ قالدى. بۇ نېمە؟ نەپسىم. ماڭا نېمە، ساڭا نېمىتى؟ مەن ئۆزۈمنىڭ ئۆيىنى ئۆزۈم قىلدىم. يا ئەھلىنىڭ ھۆرمىتى يوق، يا چوڭلارغا يوق، ياكى ما مېنىڭكى بېشىمكەن، ئۇنىڭكى نېمىسىكەن، بۇنىڭ ھۆرمىتى يوق. ھەممىسىدە ئۆزى شۇنداق بولغۇسى بار. مانا مۇشۇ دۇئا بولمىغانلىقتىن، مانا مۇشۇ ئىشنى قىلمىغانلىقتىن بولۇۋاتقان گەپ. بۇ بىزگە كەلگەن نېمە ئۇ؟ بالا، ئادەتتىكى بالا ئەمەس. يەنە، ئى ئاللا، مېنىڭ ئەھۋالىم، ئەھۋالىم ھەممىنىچۇ ماڭا ئىسلاھ قىلىپ بەرسە، ياخشىلاپ بەرسە، سىلدىن باشقا ھېچقانداق بىر ئىلاھ يوق، دەپ، مانا مۇشۇ دۇئانى نېمە قىلدى؟ مانا دېسۇن دەپ، مانا مەكرۇبنىڭكى دۇئاسىكى مۇسىبەت، ئېغىر كۈنلەرگە قالغان كىشىنىڭ دۇئاسى مۇشۇ دەيتتى ئەمدى. يەنە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئۇ ئەبى سەئىد، دېدى بىر ئادەم، نېمە دېدى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام قېشىغا كېلىپ دەپتۇ. ھۇمۇمۇن لەزەمەتنى ۋە دۇيۇن يا رەسۇلاللا دەپتۇ. مېنى غەملەر ۋە قەرزلەر مېنى بېسىۋالدى. لەزىمەت دېگەن چاپلىشىۋالدى دېگەن گەپ. يەنى ئاشۇ سۆيەل، ھېلىقى نېمە؟ ھېلىقى چاپلىشىدىغان يېلىمنىڭكى ئۆزى بىر ئىنسانغا چاپلىشىۋالغاندەك چاپلىشىۋالغانلىقنى مۇشۇنداق ئاجراشماي بۇنى لەزىمە دەيدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن ماڭا غەم ۋە قەرزدىن ئىبارەت بولغان نەرسە ماڭا چاپلىشىپ، ھېچ بۇندىن قۇتۇلالمايۋاتىمەن، يا رەسۇلاللا، دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، ئايا، ساڭا بىر گەپنى ئۆگىتىپ قويمايمەن، قاچانكى سەن ئۇنى دېسەڭ، ئاللا سېنىڭكى غېمىڭنى يوق قىلىدۇ ۋە سەندىن سېنىڭ قەرزىڭنى شۇ يوق قىلىۋاتىدۇ. قەرزىڭچۇ قالمايدۇ. مەن شۇنى قىلىدىغان، شۇ ئىشنى مانا ئاشتاق ئەمەلگە ئاشۇرىدىغان بىر سۆز بار، مەن ساڭا شۇ ئۆگىتىپ قويمايمەنمۇ؟ دېدى. دېگەندىن كېيىن ئۇ ئادەم، ۋاي شۇنداق قىلسا يا رەسۇلاللا دېگەندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، دە. قاچانكى ئەتىگەن ۋە كەچقۇرۇن قىلساڭ. يەنى ئەتىگەندە ۋە كەچتە دېگىن. نېمە دېگىن؟ ئاللاھۇممە ئىننى ئەئۇزۇ بىكە مىنەل ھەممى ۋەل ھەزنى ۋەل ھۇزنى ۋە ئەئۇزۇ بىكە مىنەل ئەجزى ۋەل كەسلى ۋە ئەئۇزۇ بىكە مىنەل بۇخلى ۋەل جۇبنى ۋە ئەئۇزۇ بىكە مىن غەلەبەتىد دەينى ۋە قەھرىر رىجال. دېگەن مۇشۇ دۇئانى ئەتە ئاخشام داۋاملىق چۈشۈنۈپ ئوقۇپ بەر، ئوقۇپ بەرسەڭ، سەندىكى بولغان غەم، سېنىڭ ئۈستۈڭدىكى مۇشۇ قەرزىڭ ھەممىسى مۇشۇنىڭ بىلەن كېتىپ قالىدۇ، كېتىدۇ، دېدى. يەنى بۇ نېمە دېگەن گەپ؟ ئى ئاللا، مەن سىلى بىلەن مېنى غەمدىن، ھەم دېگەن غەم، ھەم ھەزنىمۇ غەم، ھەمنىڭكى ئۆزى كېلەچەك. ئۇ ھەزەن دېگەن ئۆتۈپ كەتكەن ئىش. دىن غەم قىلىش. ئاندىن ئۇنىڭدىن كېيىن بۇنىڭدىن نېمە قىلىمەن؟ پانا تەلەپ قىلىمەن. شۇنىڭدەك مەن پانا تەلەپ قىلىمەن سىلى بىلەن ئاجىزلىق ۋە سۇسلۇقتىن. ۋە سىلى بىلەن پانا تەلەپ قىلىمەن بېخىللىق ۋە قورقۇنچاقلىقتىن. ۋە سىلى بىلەن پانا تەلەپ قىلىمەن قەرزنىڭكى، ماڭنىڭكى ئۈستۈمگە نېمە قىلىشتىن، غالىب كېلىشتىن، قەرزدار بولۇپ قېلىشتىن ۋە ئەر كىشىلەرنىڭكى مېنىڭ ئۈستۈمدە قەھرى قىلىپ، مۇشۇنداق باشقۇرۇپ، ئۇنداق قىل، مۇنداق قىل دەپ، ئاشۇنداق ناھايىتى قوپاللىق، ئاشۇنداق ھەرىكەت قىلىشنىڭكى يامانلىقىدىن مەن سىلىگە نېمە قىلىمەن؟ بۇ ئىشنى مەن سىلىگە پانا تەلەپ قىلىمەن. بۇنداق بىر ئىشنى مەن قىلدۇرمىسىلا دېگەن گەپ. ئاندىن ئۇنىڭدىن كېيىن مۇشۇ دۇئانىڭكى ئومۇمىي مەزمۇنى ئاشۇنىڭغىچە بىلدۈرۈپ. بۇ دۇئانى قىلىۋەرگەندىن كېيىن قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ ئۇ ئادەمنىڭكى دۇئاسىنى ئاللا ئاشۇنداق، مانا، ئۇ قوبۇل قىلىپ، شۇڭا ئۇ ئادەم غەم قىلمايدىغان، ئەندىشە قىلمايدىغان بولۇپ، ئۇ ئادەم مانا ئاشۇ قەرز قىلىش، قەرز بولۇپ قېلىش ۋە ئۇنىڭ باشقا غەم قىلىشنىڭكى مەسىلىسى ئاساس مەنبە نەدىن كېلىدۇ؟ ھۇرۇنلۇقتىن كېلىدۇ. ھەم شۇ ئىشنىڭكى ئۆزىنى قىلالمايمەن دەپ، ئۇ ئىشنىڭكى ھۆددىسىنى چىقارمايمەن، مەن بىر يارىماس ئادەم بولسا ئادەم دەيدىغان ئاشۇنداق بىر ئېچىنىشلىق ئەھۋال بار. مانا بۇنىڭدىن بولىدۇ. بۇنىڭدىن ئاللا مېنى يوق قىلىۋاتسا دېگەن، ئاللا مېنى قادىر. يوقلۇق قىلىۋاتسا، ئۇ چاغدا ھەممە ئادەم ئىشلەيدىغان بولۇپ كېتىدۇ. مانا ھەرىكەتچان بولۇپ كېتىدۇ. ناھايىتى بەك ئىشلىرى ئوڭۇشلۇق بولىدۇ. ئەمدى يەنە بىرسىگە ئاندىن كېيىن بېخىللىق بولۇشنىڭكى، مانا مۇشۇنداق قەرزدار بولۇپ قېلىشنىڭ يەنە بىر سەۋەبى نېمە؟ بېخىللىق قىلىش ۋە قورقۇنچاقلىق. بېخىللىق قىلىپ، ئۇ ئادەم پۇل يەتمىدى دېگەنچە خەير-ساخاۋەتنى قىلمايدۇ. مانا يۇقىرىدا ئوقۇلغان ھەدىسكە ئاساسەن، بۇ بىر ئادەم بىر نەرسە ئاللا 10 مىڭ، 100 مىڭنى بېرىدۇ. بەرسە بېرىدۇ ئاللا تائالا، بولمىسا بەرمەيدۇ. بۇنىڭ بىلەن بېخىللىق ئاشۇ قەرز بولۇپ قېلىشقا سەۋەب بولىدۇ. يەنە بىرسى ئاندىن قورقۇنچاقلىق. قورقۇنچاقلىق قانداق بولا دېمەي، ئۇ قانداق بولۇپ قالا دەپ ئۇ چاغ غەم قىلىپ ئولتۇرۇپ، ئۇنىچۇ قىلمايدۇ. بۇ ئادەم قانداق قىلىدۇ؟ مانا ئۇ ئادەم ئىمان بولسا، مانا ئاللا نېمىنى، ئاللا بۇرۇن بۇ ئىشنى پۈت بولدى، يا ئوڭدى، يا چوڭدى، تەۋەككەلتۇ ئەلەللا دەپ سەۋەبنى ھەممىنى قىلىپ قىلىدۇ، ئۇ چاغدا رەسمىي جاسارەت بولىدۇ. جاسارەتتە قەرز بولمايدىغان گەپ. قورققانچىلىقلارچۇ، ھېلى بولۇپ قالامدىكى، ھېلى پىشامدىكى دېسە، ئۇ چاغدا قەرز بولۇپ قالغان گەپ. ئاندىن كېيىن بۇ ئادەم، بۇ ھېلىقى ئەبى سەئىد دېدى، ھېلىقى ئادەم دېدى، پەس قىلدىم مەن شۇ ئىشنى. پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك ئاشۇ دۇئانى قىلسام، شۇنىڭ بىلەن ئاللا تائالا مېنىڭكى غېمىمنى ئادا قىلىۋەتتى، مەندىن بولغان قەرزنى نېمە قىلىۋەتتى؟ ئاللا تائالا مەن يوق قىلىۋەتتى، ئادا قىلىۋەتتى دەيدۇ. يەنى مۇشۇ دۇئا ئىجابەت بولغاندىن كېيىن ئادەم ھەرىكەتلىنىدۇ، ئىش بولىدۇ، مۇشۇنداق قىلىپ ئارقىلىق ئىشلىرىنىڭكى ھەممىسىگە تىجارەت قىلىش ۋە ئىشلىرىنىڭ ھەممىسى ئاللا مۇۋەپپەق قىلىدۇ، كۆڭلىگە سالىدۇ. ئويلىمىغان يەردە بىر ئادەم ئەۋەتىدۇ، شۇنىڭ بىلەن موككىدە ئادەم پۇل تېپىپ قەرزنى ئادا قىلغان گەپ. يەنى مۇنداق بولىدۇ ئەمدى. ئۇ چاغنىڭ ئۆزىدە دۇئا قىلىپ جىممىدە ئولتۇرۇپ، ھە، يەنە نېمە قىلدى؟ مەن ئاللا مۇشۇنداق قىلىپ بەرسە دەپ قولنى سولىۋەرگەن ئىش بولمايدۇ. بۇ ماددىي دۇنيا، بۇ سەۋەبىي دۇنيا. سىز دۇئا قىلىسىز، سەۋەبنى شۇ بىللە قىلىسىز، ئاندىن كېيىن ئىشىڭىز بولىدۇ. ئۇ ئۆينىڭ ئىچىدە چىقماي تۇرۇپ، جىممىدە تۇرۇپ دۇئا قىلىۋەرگەن بىلەن، ئۇ پەرىشتە ئەمەس، بۇ ھەرىكەت بىلەن، دۇئانىڭ ئۆزى ھەرىكەتتە ماسلىشىشى كېرەك. بۇ ئەمدى. ئەمدى يەنە بىرسىگە مۇشۇ دۇئانى قىلغان ۋاقىت ئۆزىدە ئادەمنىڭكى روھى بىر قاتار كۆتۈرۈلىدۇ. ئۈچىنچى پەسىل. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى ئائىشە، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچانكى ئولتۇرسا بىر مەجلىستە ياكى ناماز ئوقۇسا، پەيغەمبەر ئەلەيھىسسالام گەپ قىلدى، بىر مۇنچە كەلىمىلەرنى دەيتتى. بىر مەجلىستە ئولتۇرسا ياكى ناماز ئوقۇپ بىر مۇنچە گەپنى دەيتتى. دېگەندىكى بۇنى پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن سورىدىم. بۇ نېمە دەۋاتىلا، بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ بۇ دەپ ئوقۇۋاتىلا دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، ئەگەر ئىن تەكەللەم بى خەيرىن. ئەگەر بىر ئادەم بىر ياخشى گەپنى قىلىپ قالسا، ئۇ چاغدا بولىدۇ، بۇ ياخشى گەپ ئۈزۈك بولىدۇ، بۇ بىر مۇنچە گەپلەرگە نېمە بولىدۇ؟ ئۈزۈك بولىدۇ. يەنى بىر مۇنچە گەپنى قىلغاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇنىڭ ئىچىدە بىر ياخشى گەپ، سۇبھاناللا، ئەلھەمدۇلىللا دېسە، ئۇ كەلىمىگە، ئۇ سۆزلەرگە نىسبەتەن بىر ئۈزۈك بولىدۇ، ناھايىتى ياخشى گەپ بولىدۇ. نېمىگىچىلىك؟ قىيامەت كۈنىگىچىلىك. ۋە ئەگەر ئۇ ئادەم يامان گەپنى قىلىپ قالغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بولىدۇ، مەن دېگەن ئاشۇ، يەنى سۇبھاناللا دېگەن ئاشۇ نەرسىنىڭ ئۆزى، مەن ئاشۇ يەردە قىلىپ قالغان خاتا ئىشنى كاپپارەت قىلغان بولۇپ قالىدۇ، دەيدۇ ئەمدى. دەپ ئۇ قاۋۇ دېسە، مانا، سۇبھانەكە شۇ. مانا مۇشۇ ئاشتاق بولىدۇ دەيدۇ. مەن شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مەجلىستە ناماز ئوقۇپ مۇشۇ گەپنى دەيدىكەن-دە، بۇنى نېمىشقا دەيلا دېسە، مانا مۇشۇ گەپنىڭ ئۆزى ئاشۇ مەجلىستە جىق گەپ بولۇپ كەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە نامازدىن كېيىن مۇشۇ گەپنى دېسەم، ئۇ ئۈزۈك بولىدۇ دەپتۇ قىيامەتكىچىلىك. ھەم بۇ يامان ئىشنىڭ ئۆزىنى نېمە قىلىپ قالىدۇ، بۇ توسۇپ قالىدۇ دەپتۇ. يەنى كاپپارەت قىلىدۇ دەپتۇ. دېگەندىن كېيىن، سۇبھانەكەللاھۇممە ۋە بىھەمدىك، لا ئىلاھە ئىللا ئەنت، ئەستەغفىرۇكە ۋە ئەتۇبۇ ئىلەيك. دېگەن مۇشۇ گەپنىچۇ دەيتتى. مانا بىز ھەر مەجلىس، ھەر سورۇندا ئولتۇرۇۋاتىمىز. ھەر گەپلەر بولۇپ كەتتى. شۇڭا شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە ھېچ بولمىسا ئاغزىمىز پىچىرلىتىپ ھەرىكەت قىلىپ بولسىمۇ، مانا مۇشۇ گەپنىچۇ ئوقۇشىمىزچۇ كېرەك. مانا بۇ ئاشۇ يەردىكى گەپلەرنىڭ ھەممىسىگە بۇ نېمە بولىدۇ؟ بۇ ئۈزۈك بولىدىغان گەپ. ھەم ئۈزۈكتەك رەسمىي پايدىلىق بولغان بولىدۇ. ئۇنىڭدىن باشقا يامان ئىشنىڭكى ئۆزىدىن شۇ يەردە ئۆتكۈزۈپ قالغىنىمىز خاتا ئىشقا نېمە بولىدۇ؟ ئۇ كاپپارەتچۇ بولىدۇ ئەمدى. ۋە ئاخىر دەۋانا. ئەمدى قاتادە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. يەتتى بۇ قاتادىغا شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچانى كۆرسە ھىلال ئاينى دەيتتى. ھىلالۇ خەيرىن ۋە رۇشدىن. بۇ مانا ياخشى ۋە توغرىنىڭكى نېمىسىدۇر؟ ھىلال ئېيىدۇر. ۋاينا ياخشى ۋە توغرىنىڭ ھىلال ئېيىدۇر. ئىمان كەلتۈردۈم مەن ئانداق بىر زاتتىكى، ئۇنى سېنى نېمە قىلدى؟ ياراتتى دەپ ئۈچ قاتار مۇنۇ گەپنى شۇ دەپ قويدى. ئاندىن دەيتتى، ئەلھەمدۇلىللاھىللەزى زەھەبە بىشەھرى كازا ۋە جائە بىشەھرى كازا. مانا ھەمدۇ بولسۇن ئاللاغىكى، ئۇ ئاللا مانا پالان ئاينى ئېلىپ كېتىپ، پالان ئاينى نېمە قىلدى؟ ئېلىپ كەلدى، كەلتۈردى دەپ مۇشۇ دۇئانى شۇ قىلىپ قويدى دەيدۇ ئەمدى. يەنە ئىبن مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىنىش شۇنداق جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر ئادەمكى ئۇ ئادەمنىڭ غېمى ناھايىتى جىق بولۇپ كېتىپتۇ. جىق بولۇپ كەتكەن ۋاقتىنىڭ ئۆزىدە ئۇ ئادەم دېسۇن. نېمە دېسۇن؟ ئى ئاللا، جەزمەن مەن سىلىنىڭكى بەندىلىرى ۋە سىلىنىڭكى بەندىلىرىنىڭكى بالىسى ۋە سىلىنىڭكى دېدەكلىرى بولغان ئاياللىرىنىڭكى نېمىسى؟ ئوغلى. ۋە فى قەبزەتىكە. ۋە سىلىنىڭكى ئالىقانلىرىدىدۇرۇم مەن. سىلىنىڭ ئالىقانلىرىدا نېمە قىلسا مەن سىلىنىڭكى نېمىلىرى ئۇ ئىشى. مەن شۇنداق بىر مەخلۇق. مېنىڭكى پېشانەم سىلىنىڭ قوللىرىدا. مېنىڭدە سىلىنىڭكى ھۆكۈملىرى يۈرىدۇ. يەنى سىلى قانداق ھۆكۈم قىلىدىغان بولسا، ئۇ چاغدا ھۆكۈم مېنىڭ يۈرۈۋېرىدۇ. يا كېسەل بول، يا ئانداق مۇنداق دېسە، شۇ چاغ يۈرۈيدۇ. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەدلۇن فىييە قازائۇك. مانا مېنىڭ ھەققىمدە سىلىنىڭكى ھۆكۈملىرى ئادىل. ھېچقانداق زۇلۇمچى يوق. مېنىڭ قانداق ياخشى بولسۇن، يەنى يامانلىق بولسۇن، مۇسىبەت مۇشتاق بولسۇن، ھەممىسى ئۇ نېمە ئۇ سىلىنىڭ ئادىللىقلىرى. ئەمما مەن ئۇقماي ئۇنى، ۋوي، ئادالەتسىز بولۇپ قالدى دەيمەن، ئۇ نېمە؟ ماھىيەت ئادىللىق. ئانداق ئاۋۋالقى سورايمەن سىلىدىن، ھەر قانداق بىر ئىسىم بىلەنكى ئۇ سىل ئۈچۈندۇر. سىلىگە مەنسۇپ بولغان بارلىق ئىسىمنىڭ ھۆرمىتى بىلەن كى ئاتىلىلار مانا شۇ ئىسىم بىلەن ئۆزلىرىنى قۇرئاندا ياكى ئۇ ئىسىمنىڭ ئۆزىنى سىلى كىتابلىرىدا نېمە قىلدىلار؟ چۈشۈردى. ياكى شۇ ئىسىمنىڭ ئۆزىنى بىر ئادەمگە سىلىنىڭ مەخلۇقاتلىرىدا نېمە قىلدىلار؟ بىلدۈردىلەر. ياكى سىلىنىڭ بەندىلىرىگە نېمە قىلدىلار؟ ئىلھام قىلدىلار. ياكى شۇ ئىسىمنىڭ ئۆزىنى سىلىنىڭكى مەكنۇنۇل غەيب، سىلىنىڭكى دەرگاھلىرى بولغان مەكنۇنۇل غەيب بار، يەنى مەھپۇز، يەنى لەۋھۇ مەھپۇز. مانا مۇشۇ يەردە نېمە قىلدىلار؟ ئۇ يەردە ئۆز ئىختىيارىغا ھېچكىم ئۇقتۇرمايدۇ دېدىلەر. مانا مۇشۇ دېگەن، مۇشۇ ئىشنىڭكى ھۆرمىتى بىلەن مەن سىلەرگە تەلەپ قىلىمەن شۇنىكى، قىلغايلى سىلەر قۇرئانى كەرىمنى مېنىڭ قەلبىمنىڭكى ئەتىيازى قىلىپ بەرسىلە. رەبىئ دېگەن نېمە؟ ئەتىياز. يەنى ئەتىياز دېگەن ھەممە نەرسە ئېچىلىپ، شۇنداق چىرايلىق، راھەت، ھەممە نەرسە شۇنداق بولۇپ كېتىدۇ. ئانداق ئۇنى قۇرئانى كەرىمگە كەلگەن ۋاقىتتا مېنىڭ قەلبىمنى ئاشۇنداق قۇرئاننى سۆيىدىغان، قۇرئاننى ياخشى قىلىدىغان، ئاڭلايدىغان، تەپەككۇر قىلىپ ئوقۇيدىغان مۇشۇنداق شۇ قىلىپ بەرسە، يا ئاللا. ۋە مېنىڭكى غەمىم ۋە ئەندىشەمنىڭكى كېتىدىغان، ئۇنى پارقىرىتىپ، ئۇنى شۇ يوق قىلىۋاتىدىغان شۇ قىلسىلا قۇرئانى كەرىمنى. دەپ، مەن مۇشۇ گەپنى دېسە، مەن دېمەيدۇ بۇ گەپنىڭكى ئۆزىنى. ھېچقانداق بىر بەندە ھەرگىز مەگەر دەپ قالسا، ئاللا تائالا ئۇ ئادەمنىڭ غەم ئەندىشىنى ھەممىنى يوقىتىۋاتىدۇ. شۇنىڭدەك ئاللا تائالا شۇ ئادەمگە شۇنىڭ ئورنىغا بىر ياخشى نېمىنى، چىقىش يولىنى شۇ تېگىشتۈرۈپ بېرىدۇ. تېگىشتۈرۈپ بېرىپ، غەم قىلىپ نېمە ئىش قىلسام بولدى دېگەن ۋاقىتتا ئېيتىلىپ قالغان ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ يەردە ئاللا تائالا بىر تۆشۈك ئېچىپ بېرىپ، ئۇنى تۆشۈكنىڭ ئورنىغا يەنە نېمە قىلىپ بېرىدۇ؟ ئالماشتۇرۇپ بېرىدۇ. يەنى يۇقىرىقى ئاشۇ دۇئانى شۇ دېسە دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىكىن بىزگە مۇشۇنداق ئېغىر مۇسىبەت، ئاشۇنداق بىر كۈنلەر كەلگەن ۋاقىت ئۆزىدە بىز مۇشۇ دۇئانى ئوقۇساق، ئاللا بىزنىڭكى ئۈستىمىزگە غەم، ئەندىشە، قايغۇ، ھەسرەت ۋە مۇسىبەتنىڭكى ئۆزىنى ئاللا نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە كۆتۈرىدۇ. جابىر رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. دېدى جابىر، بېرىپتۇق بىز قاچانكى ئۆرۈلسەك بىر جايغا، سەپەر قىلغان ۋاقىتنىڭ ئۆزىدە تەكبىر ئېيتتۇق. ۋە قاچانكى ھەم چۈشسەك تەسبىھ ئېيتتۇق. ئۆرلىگەن ۋاقتىدا ئاللاھۇ ئەكبەر دەيتتۇق، چۈشكەن ۋاقىت سۇبھاناللاھچۇ دەيتتۇق دەيدۇ. مانا بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. يەنى دېمەك، بىز سەپەر قىلغان ۋاقتىمىزدا، بىر يەرگە ماڭغان ۋاقتىمىزدا، ئەگەر ئۇنتۇپ قالمىساق، ئاشۇ تۆپىگە چىققان ۋاقتىمىزدا ئاللاھۇ ئەكبەر، چۈشكەن ۋاقىت سۇبھاناللا دېيىش ئۇ بىر نېمە ئىكەن؟ سۈننەتكەن. كىم دەيدۇ؟ كىم قىلىدۇ بۇنى؟ يەنى بۇ يەردە قىلغان ئادەم يوق دېمەكچى ئەمەس، بار. ئۆزىمىزگە بىر قاراپ باقىلى قېنى. ئەنەس رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلدى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر قاچانكى مانا شۇ ئادەمگە بىر ئىش غەم بولۇپ قالسا، مۇسىبەت بولۇپ چۈشسە، دەيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام نېمە دەيتتى؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇسىبەت بىر ئىش چۈشكەن بولسا دەيتتى، يا ھەييۇ يا قەييۇمۇ بىرەھمەتىكە ئەستەغىسۇ دەيتتى، دەيدۇ. ھەي تىرىك، ھەي ھەممە ئىشنى مېنى باشقۇرۇپ، مېنى ئىگىدارچىلىق قىلىپ بارغان زات. سىلىنىڭكى رەھمەتلىرى بىلەن ماڭا رەھمەت قىلىشلىرىنى، سىلىنىڭ رەھمەتلىرىنى نېمە قىلىمەن؟ تەلەپ قىلىمەن. سىلىنىڭكى رەھمەتلىرىڭ، رەھمەت قىلىشىڭ سەۋەبىدىن سىلىنىڭ رەھمەت قىلىشىنى ماڭا قۇتقۇزۇشىنى نېمە قىلىمەن؟ تەلەپ قىلىمەن دېگەن، مەن مۇشۇ مەزمۇندىكى يا ھەييۇ يا قەييۇم بىرەھمەتىكە ئەستەغىسۇ دېگەن مۇشۇ گەپنى مەن مۇسىبەت يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە، ئېغىر كۈن يەتكەن ۋاقىتنىڭ ئۆزىدە مۇشۇنى شۇ دەيتتى دەيدۇ. ئانداق بولغاندىكىن بىزمۇ مۇشۇنى دېسەك، جەزمەن بىزنىڭ ئۈستىمىزگە غەم، ئەندىشە، مۇسىبەتچۇ كېتىدۇ. يەنە ئەبى سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ رىۋايەت قىلىندى. دېدى ئەبى سەئىد، دېدۇق بىز خەندەك كۈنى. نېمە دېدۇق؟ خەندەك كۈنى، يا رەسۇلۇللا، ئايا دەيدىغان بىر نەرسە بارمۇ بىزنىڭ ھازىر مۇشۇ خەندەك كولاۋاتىمىز؟ ناھايىتى جىددىيدە مۇشۇ خەندەك ئۇرۇشى، ئەھزاب ئۇرۇشىدا. تۆت ئەتراپىدىن ئاش پۈتۈن مەككە مۇشرىكلىرى، يەھۇدىيلار ھەممىسى ئىتتىپاق كېلىپ، ئىتتىپاق قوشۇن قىلىپ، ئاش مەدىنەنى بىراق بوستۇرۇپ كېلىپ، باستۇرۇپ كېلىپ، ھەممىنى تۈپتىن يوق قىلىپ، ھەممىنى ۋەيران قىلىۋاتىمىز دەپ كەلگەن ئۇرۇش ئەمدى ئۇ. ئەڭ ھالقىلىق ئۇرۇش. شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇ قانداق قىلىپ مۇداپىئە قىلىش ھەققىدە مانا مەسلىھەت بولغان. مەسلىھەت بولغاندىن كېيىن شۇ چاغنىڭ ئۆزىدە سالمان پارسى رازىياللاھۇ تائالا ئەنھۇ، يا رەسۇلۇللا، ئۇنداق بولغان بولسا، بىز خەندەك دەيدىغان بىر نەرسە بار. بۇ پارسلىق بولغاندىن كېيىن، ئۇ پارس ئۇرۇش ناھايىتى جىق بولغاندىن كېيىن، ئۇ تاكتىكىسىنى بىلگەندىن كېيىن، بۇ مەسلىھەتنى بېرىدۇ. مەسلىھەت بەرگەندىن كېيىن، ھە، بولىدىكەن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنىڭ بىلەن شۇنىڭكى كېلىدىغان ئايادى قايسى، مەدىنەنىڭ قايسى تەرەپكە كولاش كېرەك دەپ، بۇ يەردە مەسلىھەتنى جۇغراپىيەلىك ئورۇننى ئۇ چاغدا بەكىتىپ، ئاندىن كېيىن شۇ مەدىنەنىڭكى شۇ تەرىپىگە خەندەكنى كولايدۇ. شۇ چاغنى كولىغان ۋاقتىمىزدا پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەتتا مانا بىر رىۋايەتتە ئۈچ ۋاق، يەنە بىر رىۋايەتتە تۆت ۋاق ناماز قازا بولۇپ كېتىدۇ. چۈنكى دۈشمەننى باستۇرۇپ كېلىۋاتقان، ئۇ كېچىكىپ قالسا بولمايدۇ، ھەممە دەپ ئۆلە تىرىلە قارىماي ئاشۇنداقچۇ شۇنداق ئىشلىگەن. ئىشلەپ بىر قانچە كۈن ئىچىدە ئاش مەدىنەنىڭ ئا تەرەپ، ما تەرەپكە بولغان ئاش چوڭقۇر ئاكوپنىڭكى ئۆزىنى كولاپچۇ چىققان. شۇڭا ئۇ يا، ئاللا تائالا ئۇ يا كەلمەستىن، ئاللا ئۇنى شامال چىقىرىپ، ۋەيران قىلىپ، شۇنى قايتۇرۇپچۇ، قايتۇرۇۋاتقان ئاللا. شۇنى دەيدۇ ئەمدى. پەس يەتتى، پەس يەتتى، ھازىر جەزمەن يەتتى، مانا، نېمىلەرگە، قەلبلەرگە، مانا قەلبلەر كېگىدەك يەتتى. مانا قۇلۇپ ھازىر ھەناجىر، مانا مۇشۇ يەرگە يېتىپ قالغان قەلبىمىز قورقۇپ ھازىر. مانا قانداق ھازىر كېلىپ قالارمىكىن، باستۇرۇپ كېلىۋاتارمىكىن، بىر ئىنسان بولغاندىكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يېنىدا بولسىمۇ. مانا بۇ ساھابىنىڭ ئۆزى ئاشتاق بولۇپ كېتىپ قورققان چېغىمىزدا ھازىر قاچان كېلىپ قالاركىن، ھەممىمىز بوغۇلۇپ مۇشۇنداق تۇرۇۋاتىمىز. بىزنىڭ دەيدىغان بىر نەرسىمىز بارمۇ دېگەن. دېگەن ۋاقىتتا پەيغەمبەر ئەلەيھىسسالام، ھە، ھە، بار. نېمە دېگەن؟ مانا دەڭلار. ئاللاھۇممەستۇر ئەۋراتىنا ۋە ئامىن رەۋئاتىنا دېگەن، مانا مۇشۇ دۇئانى شۇ دەڭلار دېگەن. ئى ئاللا، بىزنىڭكى ئۆرەتلىرىمىزنى نېمە قىلسا يوشۇرسىلا. يەنى خەق ئۇقۇپ قالسا بىزنى ئەيىبلايدىغان، بىزنى ئەيىب ئىشقا سەۋەب بولۇپ قالىدىغان بىر نېمىلىرىمىز بار، كەمچىلىك ئىشلىرىمىز بار. ئۇ قاۋۇ بىزنىڭ ئاجىزلىقلىرىمىز. مانا بۇلار نېمە ئۇ؟ مانا بىزنىڭكى مۇشۇنى نېمە قىلسا، بىزنىڭكى قورققانچاق، مانا ئەۋراتلىرىمىزنى ئۇنى يوشۇرسىدىكەن، ئۇنى كاپىرلار ئۇقمىسۇن. بىزنىڭ ئاجىزلىق ياكى مۇشۇ ھۆرمەتسىزلىك يا ئەيىبقا، مۇشۇ ھاياسىزلىق ئاپىرىدىغان بىر ئىشلار بار، يەنى قۇل بولۇپ ئاياللىرىمىز نېمە قىلىدىغان. مانا بۇ ئىشنىڭكى ئۆزىنى كاپىرلارنىڭ كۆزىدىن يوشۇرسىلا. كاپىرلارنىڭ كۆزىدىن يەنى يوغان كۆرسەتسىلا دېگەن گەپ. ئەمدى بىر، يەنىكى ئۆزىنىڭكى ئىچكى ئەھۋالىنىڭكى ئۆزىنى كاپىرلار ئۇقۇپ قېلىش، ئۇنىڭكى ئاجىزلىقىنى بىلىۋېلىش ئەڭ چوڭ خەتەر. شۇڭا جاسۇسنىڭكى پايدىسى دۈشمەن تەرەپكە شۇ ئاشتاقچۇ نېمە بولىدۇ؟ پايدىسى جىق بولىدۇ. بۇنىڭغا قارىتا ئانا خائىن جاسۇسلارنىڭ ئۆزىنى ئەۋەتىدىغان گەپ. ئەۋەتىپ قەيەردە ئاجىزلىقى بار، قەيەردە قانداق ئىش بار، ھەممىنى ئۇقۇپ تۇرۇپ، ئاندىن كېيىن ھۇجۇم قىلىدىغان گەپ. ئۇ چاغ غەلىبە قىلىدۇ. ئەمدى بۇ يەردە ئەۋراتنىڭكى ئۆزىنى، بۇ ئەۋرات دېگەن ئىنساننىڭ بۇ ئەۋرات ئەمەس، يەنى مەنىۋى تەرەپتە بولغان كاپىرلارغا ئۇقۇپ قالسا، بىزنىڭكى نوپۇس يېرىمىزگە تېگىدىغان، يەنى مەغلۇپ بولىدىغان ئەركەك تۇرۇپ، ئۇ چاغنىڭ ئۆزىدە قىلىدىغان بىر ئىشنىڭكى ئۆزى نېمە؟ بىزنىڭ نومۇس. يەنى بۇلىنى بىزگە كاپىرلاردىن نېمە قىلسا، يوشۇرۇپ ئۇنى ئۇقتۇرمىسىلا. شۇنىڭدەك بىزنىڭكى قورققانچاق، قورقۇنچ ئەھۋالىمىزنى خاتىرجەم قىلىپ بەرسىلە. ھەممىمىزنىڭ قەلبىمىزگە قورقمايدىغان، ئاللا، ئاللا دەيدىغان، ئۆلۈپ كەتسەك شېھىت بولىمىز دەيدىغان بىر خىل تۇيغۇنى بىزگە بەرسىلە دەپ مۇشۇ دۇئانى قىلىڭلار دېگەن. بۇنى مۇشۇ دۇئانى قىلىپ، شۇنىڭ بىلەن ئۇ يەردە مۇستەھكەم تۇرۇپ، ۋاي بولمىسا ئۇ چاغنىڭكى ئۆزىدە ئۇ ساھابىنىڭ ئۆزى نەچچە ئون مىڭ يا 5-10 مىڭ چىقىش چىقىدۇ. ئۇ كاپىرلار دېگەن بىرەر يۈز مىڭدىن ئاشىدۇ ئەمدى. ئۇ مەككىنىڭكى مۇشرىكلار ئەتراپى قەبىلە ھەممىنى توپلاپ، يەھۇدىنىڭكى ئاشۇ بىر قانچە چوڭ قەبىلە بار، ئۇنىڭ ھەممىسى ئادەمنى چىقىرىپ، مۇشۇنداق باستۇرۇپ كېلىمىز دەپ قوشۇن قىلىپ، ئاشۇنداق ئىتتىپاقلىشىپ كەلگەن ۋاقىت ئەمدى ئۇ. ۋە مەدىنەگە كەلگەن بۇ كىشىلەر تۆتىنچى يىلدا كېلىپ، ھىجرەتنىڭكى يا تۆت يا ئۈچىنچى يىلى. شۇ چاغنىڭ ئۆزىدە ئۇدا قورال يوق. ئۇ چاغنىڭ ئۆزىدە ئەسكەرلەرنىڭكى رەسمىي ھېلىقى مەشىق قىلىدىغان مۇنتەزىم بىر ئەسكەر يوق. شۇنداق بىر ھالەتتە ئەمدى. مانا دېدى شۇنىڭ بىلەن بۇ ئەبۇ سەئىد، ئاللا تائالا ئۆزىنىڭكى دۈشمەنلىرىنىڭكى يۈزىگە شامالنى نېمە قىلدى؟ ئۇردى. شامالنى ئۇرۇپ، بوران چىقىرىپ، ئاشۇ يەردە تىكىلگەن ھېلىقى چېدىر ۋە ساتمىلىرىنىڭ ھەممىسىنى ۋەيران قىلىپ، ئايا ياققان ئوتلىرىنى ئاش كۆيدۈرۈپ، ھەممىسى قۇيۇن قىلىپ چىقىرىپ، ئاشۇ سۈرگۈن قىلىپ يوقىتىۋەتتى. قېچىپ كەتتى بۇلار. ۋاي بولماپتۇ، بىز، يا، ئۇنىمۇ خۇدا دەپ ئىشىنىدۇ ئەمدى. ۋاي بىزنىڭ غەزىپىمىز كەلگەن، بىز دۈشمەن، ئاللانىڭ غەزىپى كەلگەن ئوخشايدۇ. ئۇلار تىترەپ، تىر-تىر پىرەڭ بولۇپ كەتكەن. شۇنداق. ۋە ئاللا تائالا مانا ئۇلارنى مانا شامال بىلەن نېمە قىلدى؟ مەغلۇپچۇ قىلدى. مۇشۇ دۇئانى ئوقۇپتۇق دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىزمۇ ئەگەر مۇشۇنداق بىر ئەھۋاللار بولغان بولسا، مۇشۇ دۇئانى ئوقۇساق، ئاللاھۇممەستۇر ئەۋراتىنا ۋە ئامىن نېمە؟ ۋە ئامىن رەۋئاتىنا دېگەن مۇشۇ دۇئانىچۇ ئوقۇشىمىزچۇ كېرەك. مانا مۇشۇ دۇئانى ئوقۇپ تۇرساق داۋاملىق جامائەت، مەسىلەن، مەسئۇللىرى نېمە بولغان ۋاقتىمىزدا بىزنىڭكى ئىچكى ئەھۋال، ئىنسان بولغان بەزى كەمچىلىك بولىدۇ، بىر ئاجىزلىق بولىدۇ. بۇنى كاپىرلار ئۇقماسلىقى كېرەك. ئۇقۇپ قالسا ئەڭ نېمە ئۇ چاتاق. ئۇنچە زىيان شۇ يەردىن كېلىدۇ. يەنە بۇرەيدە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى، دېدى بۇرەيدە، بەردى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم قاچانكى بىر بازارغا كىرسە، دەيتتى، نېمە دەيتتى؟ بىسمىللاھى، ئاللاھۇممە ئىننى ئەسئەلۇكە خەيرە ھازا سۇق ۋە خەيرە ما فىھا ۋە ئەئۇزۇ بىكە مىن شەررىھا ۋە شەررى ما فىھا. ئاللاھۇممە ئىننى ئەئۇزۇ بىكە ئەن ئۇسىبە بىھا سەفەقەتەن خاسىرەتەن. دەپ مۇشۇ دۇئانى شۇ قىلىپ قويدى بازارغا كىرگەن ۋاقتىنىڭ ئۆزىدە دەيدۇ. ئى ئاللا، جەزمەن مەن ما بازارنىڭكى ياخشىلىقىنى تەلەپ قىلىمەن، سورايمەن ۋە بازاردىكى نەرسىنىڭكى ياخشىلىقىنى، بۇنى تەلەپ قىلىمەن. سىلىدىن بازارنىڭكى يامانلىقىدىن ۋە شۇ بازارنىڭ ئىچىدىكى يامان ئىشلار، يامان قىلىقلار بار. بۇنىڭكى يامانلىقىدىن مەن سىلىدىن قىلىمەن، پاناھ تاپ، ئۇنى مېنى ساقلىساڭ. ئى ئاللا، جەزمەن مەن پاناھ تەلەپ قىلىمەن، شۇ يېتىپ قالغان مەن شۇ بازاردا مانا زىيان تارتقۇچى بىر ئېلىم سېتىم ئىشقا، سەپەقەت دېگەن بۇ. ئېلىم سېتىم قىلغاندا قولنى ئۇرۇشىدۇ، بۇنى سەپەقەت دەيدۇ. يەنى شۇ بازارنىڭ ئىچىدە زىيان تارتىدىغان، زىيانغا ئاپىرىپ قالىدىغان بىر سودىنى قىلىپ قېلىشتىن مەن سىلىدىن پاناھ تەلەپ قىلىمەن. بۇنىڭدىن ساقلىسا، مەن پايدا ئالىمەن دەپ بارغاندىن پايدا قىلسا، دەپ مۇشۇ دۇئانى شۇ قىلىڭلار، دېسۇن دەيتتى. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇ دۇئانى شۇ قىلدى دەيدۇ. ئاندىن كېيىن بىزمۇ ھەم تىجارەتچى ۋە ھاكازا ئىش بولغاندىن كېيىن، ئۇ چاغدا بازارغا كىرىپ بىر ئىش قىلىپ تىجارەت پۇل تاپىمەن دېمەكچى بولساق، مۇشۇ دۇئانى شۇ قىلىشىمىز شۇ كېرەك. مانا ھەممىمىزنى ئاللا تائالا مۇشۇ پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتى بويىچە ئەمەل قىلىدىغان ھەقىقىي تەقۋا مۇتتەقى ئالىملاردىن قىلسۇن. ۋە ئاخىرۇ دەئۋانا ئەنىل ھەمدۇلىللاھى رەببىل ئالەمىن.